أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: مر رجل بغصن شجرة على ظهر طريق، فقال: لأنحين هذا عن طريق المسلمين لا يؤذيهم، فأدخل الجنة. متفق عليه. فأدخل الجنة. ياكى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىز ئەمدى كىتابۇ زاكاتنىڭكى بابۇ فەزلى ساداقەتى دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. يەنى سەدىقە بېرىشنىڭكى قانداق بىر ئالاھىدىلىك، قانداق بىر ئەۋزەللىكى بار، يەنە قانداق بىر پەزىلىتى بار، قانداق بىر پايدىسى بار. شۇ پايدىنىڭكى ئۈستىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن دېگەن مۇشۇ بابقا كېلىپ، مانا بۇ باب مانا ئۈچ پەسىل بولاتتى. ئۈچ پەسىلنىڭكى مانا ئالدىنقى بىرىنچى پەسىلنىڭكى مانا ئۇ ھەدىسلىرىنى ئوقۇدۇق. ئۇ ھەدىسنىڭكى بىر قانچە ھەدىس قېلىپ قالغانتى، بىر، ئىككى، ئۈچ دانە ھەدىس، تۆت دانە ھەدىس. شۇنىڭ بىلەن ھازىر شۇ قېلىپ قالغان بىرىنچى پەسىلنىڭكى ئاخىرقى ھەدىسقا كەلگەنتۇق. ھازىر شۇ يەرنىچۇ نېمە قىلىمىز، باشلايمىز. مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆتتى بىر ئادەم بىر دەرەخنىڭكى قېشىدا ئۆتۈپ قالدى. مانا دەرەخنىڭ، يولنىڭكى دۈمبىسىنىڭ ئۈستىدە. يەنى ئەلا زەھرى تەرىقىن، زەھر دېگەن دۈمبە دېگەن گەپ. يەنى يولنىڭكى ئوتتۇرىسىدا دېگەن گەپ. يەنى يولدىكى ئادەم ماڭىدىغان جاينىڭكى ئۈستىدە بىر دەرەخنىڭكى يوپۇرمىقى باركەن. ئاشۇ يەردە ئۆتۈپ كەپتۇ. يەنى قاراپ باقسا، يولدا دەرەخ يوپۇرماق، شاخ مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ. بولۇپ كەتكەندىن كېيىن بۇ ئادەم دېدىكى، جەزمەن مەن بۇنى مۇسۇلمانلار ماڭىدىغان يولدىن مەن بۇنى يىراقلاشتۇرىمەن، بىر تەرەپ قويۇۋېتىمەن. مانا شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئازار بەرمەيدۇ. مانا بۇ شاخ ئۇ مۇسۇلمانلارغا نېمە قىلمايدۇ، ئازار بەرمەيدۇ، دېدى. شۇنىڭ بىلەن مەن كىرىمەن جەننەتكە ياكى كىرگۈزۈلىمەن. جەننەتكە مەن كىرگۈزۈلىمەن شۇ سەۋەبتىن، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان، مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان نېمىدۇر بۇ ھەدىستۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئۆتتى بىر ئادەم بىر دەرەخنىڭكى شېخىنىڭ قېشىدا دەيدۇ. ئەمدى ئۆتكەن بولۇشى، بۇنى بۇرۇنقى دەۋردە ئۆتكەن بولۇشى مۇمكىن. ياكى ئۆزىدىن بار ۋاقتى بولسىمۇ ئۆتكەن بولسا، مانا ئاللا تائالا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا مۇشۇنى ۋەھىي ياكى ئىلھام قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداقچۇ ئۆتكەن دېگەن گەپنى ئۇقتۇرغان بولۇشى مۇمكىن. شۇ ئارقىلىق مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ گەپنىچۇ دېۋاتىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، شۇ پەيغەمبەر بولۇش مانا ۋەزىپىسى بولغاندىن كېيىن، شۇنى ئەمدى رىسالەتنى مانا ياخشى دېگەن گەپ بولىدۇ ئەمدى شۇنىڭكى ئىچىدە. مانا ھەر قانداق بىر ياخشى ئىشنىڭكى ئۆزىنى ھەر خىل شەكىلدە مانا بىلدۈرۈشكە، چۈشەندۈرۈشكە نېمە قىلغان، تىرىشقان. ئانداق بولغاندىن كېيىن مانا بۇ يەنە دېمەك، بىر مۇسۇلمانلارغا زىيان يەتكۈزىدىغان ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزى ئوبدان ئەمەس ئىكەنلىكىنىڭكى نېمىسى ئۇ، پايدىسى نېمىسى بۇ ھۆكمى. مەن مۇئمىن مۇسۇلمان دېگەندىن كېيىن، مۇسۇلمانلار ئومۇم مەنپەئەتلىنىدىغان بىر ئورتاق، مۇشتەرەك بولغان بىر يەرلەر بار. مەسىلەن، يول، ئۇنىڭدىن باشقا قۇدۇق ۋە ئۇنىڭدىن باشقا ھاۋا، سۇ دەيدىغان، مانا يايلاق دەيدىغان مۇسۇلمانلار ئومۇميۈزلۈك، مەسىلەن، بازار دەيدىغان مۇشۇنداق ئومۇميۈزلۈك پايدىلىنىدىغان بىر يەر بار. شۇ يەرنىڭكى ئۆزىدە ھەممىسىنىڭكى ھەققى ئۇ يەردە ئورتاق بولىدۇ. ئورتاق بولغان بولغاندىن كېيىن، بۇ يەردىكى ھەقنىڭكى ئۆزىنى مەلۇم بىر ئىنسان كېلىپ، ئۇ ھەققە تاجاۋۇز قىلىپ، ئۇ يەردىكى ئومۇم مۇسۇلماننىڭكى مەنپەئەتىگە زىيان يەتكۈزىدىغان توسقۇنلۇق قىلىدىغان ئىشنى قىلسىچۇ بولمايدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا مۇشۇ ئەھۋالنى چۈشەندۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ بۇرۇن ئۆتكەن ياكى بولمايدۇ، شۇ مەلۇم دەرىجە ياكى ئۆزىنىڭكى ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆتكەن بىر ۋەقەنىڭكى ئۆزىنى تەمسىل قىلىش ئارقىلىق، مانا مۇسۇلمانلارنىڭكى بۇنداق بىر ئىشنى قەتئىي قىلماسلىقىنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرغان. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ يەردە لەئۇنەھىيەننە دېسەك، مانا لەئۇنەھىيەننە، نەھا يۇنەھى، مانا پەئەلە يۇپەئىلۇ بابىدىن چىقىدۇ، يەنى لا يۇزىھىم دېگەن، ئازا يۇزى، ياكى لا يۇزىھىم، لا يۇزىھىم دېسەم بولىدۇ. بۇ ئازار بەردى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇسۇلمانلار ئومۇميۈزلۈك مەنپەئەت ئالىدىغان ئورتاق بىر يەرنىڭكى ئۆزىدە، ئۇ يەردە يولدا ياكى باشقا يەرنىڭ ئۆزىدە توسالغۇ قىلىش قەتئىي بولمايدۇ. بۇ نېمە؟ ئۇ خاتا. مانا دېمەك، مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئېلىۋاتسا، ئۇ جەننەتكە كىرىشكە سەۋەب بولغاندىكىن، ئەگەر ئۇ ئادەم مۇسۇلمانلار ماڭىدىغان يولنىڭكى ئۆزىدىن ئومۇميۈزلۈك مەنپەئەت ئالىدىغان يەرنىڭ ئۆزى توسالغۇ قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئەكسى بولغان دوزاخقا كىرىشكە سەۋەب بولۇپ قالىدۇ. بۇ نېمە؟ ئۇ خاتا. بۇ نېمە؟ ئۇ خاتا. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مەنپەئەت ئالىدىغان يەرنىڭكى ئۆزىنى مانا قانداق قىلدى؟ ئەنە مۇشۇ دىنىي، مانا ئاڭغا باغلاش ئارقىلىق بۇلارنىڭكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مەنپەئەت قىلىدىغان، مەنپەئەت ئالىدىغان يەرنىڭكى ئۆزىدە بىر-بىرسىگە توساللىق قىلىدىغان، بىر-بىرسىنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلىدىغان دېگەن ئىشنى نېمە قىلدى؟ ئۇنى توستى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرۇن تارتىپ نېمە قىلىپ بولغان، ئۇنى بەكىتىپ بولغان. شۇنىڭدەك بىز ئەمدى ھازىر مانا ياشاۋاتىمىز. مانا مۇسۇلمانلار ھەممىمىز بىر-بىرىمىز بىلەن مۇشۇنداق ئوبدان ئۆتۈپ يولدا قىلىپ مۇشۇنداق قىلىۋاتىمىز. ئانداق بولغاندىكىن ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئورتاقلىشىدىغان جىق نەرسىلەر بار. مەسىلەن، بىر يەردە ئوقۇيمىز ۋە ئۇنىڭدىن باشقا مېھمان بولىمىز، ياكى بولمايدۇ، ئۇ يەر بۇ يەردە بولۇپ قالىمىز يا تىجارەت قىلىمىز دېگەندەك ئومۇميۈزلۈك مۇسۇلمانلار مەنپەئەت قىلىدىغان، مەنپەئەت ئالىدىغان يەرنىڭكى ئۆزىدە شەخسىي بىر ئادەمنىڭكى ئۇ يەردە توسقۇنلۇق قىلىشقا قەتئىيچۇ بولمايدۇ. يەنى ئالدى بىلەن جامائەتنىڭ مەنپەئەتى نېمە ئۇ؟ مۇقەددەم. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىشىمىز كېرەك. بۇمۇ ئىماننىڭكى بىر نېمىسى ئۇ، شاخچىسى، بىر پارچىسى، ھەم شۇنىڭدەك بىر سەدىقە بۇ. مانا ئاشۇ توسقۇنلۇق قىلماي، ئاشۇنداق شاخنى ئېۋەتىپ، ئاشۇنداق قىلسىما بۇ نېمە بولىدۇ؟ سەدىقە قىلغاننىڭكى ساۋابىنى بېرىدۇ ئاللا تائالا. يەنى سەدىقە قىلسا پۇل بەرسە ئاللا ساۋاب بەرگەندەك، مانا مۇشۇ ئىشقىمۇ نېمە بولىدۇ؟ سەۋەب، مانا بۇ ھېلىقى ساۋاب بېرىدىغان سەۋەب بولغاندىكىن، مانا بۇ ساۋاب ئېلىش ئارقىلىق جەننەتكە كىرىشكە نېمە بولىدىكەن؟ سەۋەب بولىدىكەن. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئېڭىمىزدىمۇ ئومۇمىي مۇسۇلماننىڭكى مەنپەئەتىنى، ئالدى بىلەن مۇسۇلمانلارنىڭكى قارشى تەرەپتىكى كىشىلەرنىڭكى مەنپەئەتىنى ئويلاش كېرەك. بۇ قانداق؟ مەن مانا شۇنى قىلىپ قالسام، ئالا ئۆتۈپ قالامۇ؟ ماڭا نېمىتى دەيدىغان مۇشۇنداق ئاڭسىز، شەخسىيەتچىلىك ئىنسانلار ناھايىتى جىقچۇ بىزنىڭكى رايونلىرىمىزدىمۇچۇ بار ئەمدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن كۆردۈم بىر كىشىنى، يەنى چۈشۈمدە، ياكى دەيدۇ، ياكى ئىلھام نېمە قىلىش ئارقىلىق، ياكى بولمايدۇ، مۇشۇ سىدرەتۇل مۇنتاھا مىراجى چىققان ۋاقتىدىكى ئۆزىدە ئاللا ماڭا نېمە قىلدى، كۆرسەتتى دېگەن مەنىدە. جەزمەن مەن كۆردۈم بىر ئادەمنى، يۆتكەيدۇ ئۇ ئادەم جەننەتتە، نېمىشقا دېسە بىر شاخنىڭكى جەھدىدىكى كەستى ئۇ ئادەم ئۇ شاخنى يولنىڭكى دۈمبىسىدىن. بېرىتتى بۇ شاخنىڭكى ئۆزى ئادەملەرگە نېمە قىلدى؟ ئازار بەردى. يەنى ئادەملەرگە ئازار بېرىدىغان، يولنىڭكى ئوتتۇرىسىدا بولغان، يەنى يول ئادەم ماڭىدىغان يەردە بولىدىغان بىر شاخ باركەن، شۇ شاخنى كەسكەنلىك جەھىتىدىن شۇ ئادەمنىڭكى ئۆزى جەننەتتە ئۆزىگە، بۇزىگە مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، مەن ماڭغانلىقىنى نېمە قىلدىم؟ كۆردۈم، دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەتەقەللەبۇ دېگەن، يەنى يۆتكەلدى دېگەن گەپ. فى شەجەرەتىن، بۇ يەردە فىل جەننەتى دېگەن زەرپ بولغان بولىدۇ. ئۇنىڭكى رەئەيتۇغا ياكى يەتەقەللەبۇ مۇتەئەللىق. فى شەجەرەتىن دېگەن گەپنىڭ ئۆزى فى ئەسلىدە بۇ زەرپ ئۈچۈن كېلىدۇ. ئەمما ما يەردە ئىللەت. لى شەجەرەتىن قەتەئەھا. يەنى مۇسۇلمانلارنىڭكى ئۆتىدىغان يولىغا، مانا يولىدىن توسقۇنلۇق قىلىۋېتىش، يولدا بارتى، شۇنى كەسكەنلىك جەھىتىدىن. سەۋەب شۇ. كەسكەنلىك جەھىتىدىن، مانا، مۇسۇلمانلارنىڭ يولى مۇنداق راھەت ماڭسۇن دېدى. ئاللا تائالا مۇشۇ دۇنيادا قىلغان ئاش ئىشنىڭكى مۇقابىلىسى ئۇ ئادەم، مايا توسقۇنلۇق قىلىپ قالدى يا، توسقۇنلۇق قىلغان ئېۋاتقاندىن كېيىن، شۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا ئۇ ئادەمگە جەننەتتە بۇ يەر تۇرۇپ قالغان ئەمەس، ئۇ يەردىمۇ راھەتلىنىپ، مانا ھەرىكەتلىنىپ ئۆزىگە، بۇ ئۆزىگە ماڭىدىغان مۇكاپاتنى بەردى دەيدۇ. يەنى ھەر قانداق بىر ئىشنىڭكى نېمىسى، ئۇ مۇكاپاتى قارشى تەرەپتە بولىدۇ. ئۇ مۇنداق موككىدە بولغان ئىش يوق. ما يەردە مۇسۇلمانلار، ماڭىدىغان يولنىڭكى ئۆزى بىر شاخ بولۇپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە شاخنىڭكى ئۆزىنى بىر ئادەم قويۇپ قويدى، قويۇپ توسۇۋەتتى. توسقان مۇسۇلمانلار مەنپەئەت ئالالمايدۇ. ئەمدى بۇنى مۇسۇلمانلار يۆتكىلىپ ئۆزىنىڭ مەقسىتىگە بارسۇن، مەقسەت قىلغان يەرگە دېگەندىكىن، شۇ ئارقىلىق ئادەملەرنى يۆتكىلىش، ئۇ يۈزى بۇ يۈزگە مېڭىشقا، مانا ما ئادەم سەۋەبچى بولغاندىكىن، شۇنىڭ قارشىلىقىدا بۇ ئادەم جەننەتتىمۇچۇ ئاشۇنداق قارشى يولنى، يەنى ئاشۇنداق يۆتكىلىپچۇ يۈرىدۇ دەيدۇ. تۇر دەيدۇ. مەن مۇشۇنداق كۆردۈم دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ يولدا، مۇشۇ يولنىڭكى مۇشۇ ئاشۇنداق شاخ بىر نەرسە توسۇپ قويۇش يا بىر نەرسە تاشلاش، پاسكىنا بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئادەم ئۆتىدىغان چوڭ كوچا ۋە كىچىك كوچا، مەھەللە كوچىلىرى دەيلى. مانا ئاشۇنىڭكى ئۆزىگە پاسكىنا نەرسىنى تاشلاپ قويۇش، ئەخلەت تاشلاش، ئۆيدىن تالاغا چىقماي تۇرۇپ، ئاشۇ يەردىن مەسىلەن، دېرىزىنى ئېتىش دېگەنلىدەك بۇنداق ئىشنىڭكى ئۆزى، مانا يولدا ئازار بېرىدىغان نەرسە مۇسۇلمانلارغا، مانا ئانداق بىر نەرسە قويۇشنىڭكى ئۆزى يولدا قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. بۇ دىنىمىزدە دەيدۇ ئەمدى بۇ. دىنىمىزدە دەۋاتىدۇ. مانا ئاشۇنداق بولمىسۇن دەپ، ئۇ ئادەم ئاشۇ يولغا ھەر قانداق ئازار بېرىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئېلىۋاتسا، يەنى ئەخلەت بولامدۇ ياكى ئۇ تۆكىدىغان ئەخلەتنىڭكى ئۆزىنى يولغا ئاپىرىپ شۇنداق دەرۋازىمۇ ئاشۇنداق موككىدەك تاشلاپ قويماي، يا ئۇ توسقۇنلۇق قىلىدۇ مۇسۇلمان خەقلەر ئۆتىدىغانغا. مانا ئۇنى ئاپىرىپ ئۇ يەرگە يۆتكەپ ياكى توسقۇنلۇق قىلمايدىغان بىر يەرگە ئاپىرىپ ئاشۇنداق تاشلاپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئاشۇ قىلغان ئىشىنىڭكى ئۆزى سەدىقە بولىدۇ. يەنى سەدىقە قىلغاننىڭ يا بىر كوي ياكى 10 كوي، 100 كوي قىلغاننىڭكى ساۋابىنى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئالىدۇ. ماڭا نېمە ئېتى؟ مېنىڭ ئۆيۈم پاكىز بولسا بولىدۇ. مېنىڭكى ھويلام پاكىز بولسا بولىدۇ. كوچىدا نېمە ئىشىم دەيدىغان ئىش ھەرگىز دۇرۇسچۇ ئەمەس ئىسلام دىنىمىزدا. بۇ مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مەنپەئەتى بىر-بىرسىگە بولغان ئۈستىدە ھەق-ھوقۇق بار. مانا ھەق-ھوقۇق ئاشۇنى ئادا قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىڭ يولىنى توسۇۋالساق نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا توسقۇنلۇق قىلغان بولىدۇ. توسقۇنلۇق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن كىشىنىڭ ھەققىگە زۇلۇم قىلغان، تاجاۋۇز قىلغان بولىدۇ، زۇلۇم قىلغان بولىدۇ. ئۇ زۇلۇم ئىشى ئىللاكى بىر-بىرسىنى ئۇرۇپ، تىللاپ، پۇلنى ھەققىنى، پۇلنى ئېلىۋېلىپ ئەمەس. ئاشۇنداق ھەققىنى مانا بەرمەي توسقۇنلۇق قىلىشنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ زۇلۇم. ئۇنداق بولغاندىكىن، مانا ئومۇميۈزلۈك مۇسۇلمانلار مەنپەئەت ئالىدىغان يەرگە ھەر قانداق بىر نەرسە قويۇش ياكى يول بولغان بولسا بىر ئەخلەت بىر نەرسىنى ئاشۇنداق تاشلاپ قويۇش، يا شاخ تاشلاش، يا ئۇ يەر بۇ يەر قىلىپ قويۇش، توسۇۋېلىش، تامنى، مەسىلەن، مېنىڭ ھەققىم ئۆيۈم، بۇنى قىلسام مەيلى دەپ، تامنى ياكى ئۆينى، ئۇنى يولنىڭ ئۈستىگە ئاپىرىپ قۇرۇۋېلىش ياكى دېگەندەك بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى، ئەبۇ بۇرزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ بۇرزە. دېدىم مەن، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، ئەللىمنى شەيئەن ئەنتەپىئۇ بىھى. ماڭا ئۆگەتسىلە، بىر نەرسىنىكى مەن ئۇ نەرسە بىلەن مەنپەئەت ئالىمەن. مەن پايدا ئالىدىغان بىر نەرسە ماڭا بىر ئۆگىتىپ قويسا، پايدا ئالغان نەرسە نېمە ئۇ؟ دېدى ئەمدى. بۇ يەردە تىجارەت پۇل تېپىش ئەمەس، باشقا، ساۋاب دېمەكچى. يەنى ساۋابنىڭكى ئۆزىنى بۇلار شۇ ھېلىقى، ئاشۇ مەنىۋى نەرسە بولسىمۇ، گويا ئاشۇ نېمىدەك، ئاشۇ ماددىي نەرسىدەك ئاشۇنداق ئېڭىغا ئاشۇنداق ئورناپ كەتكەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكەن، مەن مەنپەئەت ئالىدىغان، پايدا ئالىدىغان بىر نەرسە ماڭا بىر ئۆگىتىپ قويسا، قانداق بىر نەرسە قىلسام، مەن ئۇ چاغدا پايدا ئالىمەن، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىزىلىل ئەزا ئەن تەرىقىل مۇسلىمىن. سەن مۇسۇلمانلارنىڭكى يولىدىن شۇ ئازار بېرىدىغان، مەن ئازار بېرىدىغان نەرسىنىڭ ئۆزى راھەتسىزلەندۈرىدىغان، مۇنداق قارىسا كۆڭلى ئەجەب بىر ئىش بولۇپ قالىپ پۇتلىشىدىغان ياكى توسقۇنلۇق قىلىدىغان، ئازار بېرىپ ئىشتىن ئۆزىنىڭكى يولىنى راۋان ماڭالمايدىغان، يا ئۇ يەرنى كولىۋېتىپتۇ دەيلى، ياكى بولمايدۇ ئۇنى كىچىكلىتىۋېتىپتۇ، ياكى بولمايدۇ بىر نەرسە قويۇپتۇ، ياكى بىر نەرسە ساتىمەن دەپ يولغا ئاچىقىپ قويۇۋېتىپتۇ. مانا بۇ مۇسۇلمانلارغا نېمە بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە راھەتسىز بېرىدۇ، ئازار بېرىدىغان نەرسە. مانا مۇشۇ ئازار بېرىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى سەن بىر تەرەپ قىلىپ، ھەي، مانا دۇرۇس ئەمەس دەپ ئۆزۈڭ بولۇپ قالغان بولسا، يا ئۆزۈڭنىڭكى يا كىشىلەر بولۇپ قالغان بولسا، چىرايلىق چۈشەندۈرۈپ، مانا ئاشۇنداق قىلساڭ، سەن مۇشۇ ئىش قىلىش ئارقىلىق سەن نېمە قىلىسەن؟ مەنپەئەت، پايدا ئالىسەن. پايدا قاۋۇ، مۇشۇنىڭ قارشىلىقىدا ئاللا ساۋاب بېرىدۇ. ساۋاب بەرگەندىكى سېنىڭ مەقسىتىڭ جەننەتكە كىرىش بولغاندىكى پايدا شۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىسەن؟ جەننەتكە كىرىسەن. جەننەتكە كىرىدىغان بىر ئىشنى سەن پايدا ئالىسەن، يەنى ساۋابنىچۇ ئالىسەن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇسۇلمانلار ئومۇميۈزلۈك مەنپەئەت ئالىدىغان مۇشۇ يول، ئۇنىڭدىن باشقا، مەدرىس ۋە ئۇنىڭدىن باشقا دوختۇرخانا، ئاۋۇ يەردىن دېدۇق. مەسىلەن، سۇ، كۆلچەك، دېگەندەك، مۇشۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىنى ئۇ يەردىن مەنپەئەت ئالالمايدىغان، توسقۇنلۇق قىلىپ، زەرەر يەتكۈزىدىغان بىر نەرسىنىڭ ئۆزى ئۇنداق قىلىپ قويۇش قەتئىي نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس. مەسىلەن، ماشىنىنى توختىتىۋېلىش. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە خەق ئۆتىدىغان يەرنىڭ ئۆزىدە ماشىنا توختىتىۋېلىش، يولنى كىچىكلىتىۋېلىش، ئۇ يەرگە ئاپىرىپ بىر نەرسە قويۇپ ماشىنا كىچىك، بۇ دۇرۇس ئەمەس ئىسلام دىنىمىزدا. چۈنكى ئا يولنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي ھەققى ئۇ. ئومۇمىي ھەققى، ئۇ ئومۇمىي ھەققىنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم شەخسىي بىر نەرسە پايدا قويۇش ئارقىلىق ياكى ئۇ نەرسىنى شۇ يەرگە بەكىتىش ئارقىلىق پايدا ئالسا، مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي ھەققىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ، زۇلۇم قىلغان بولىدۇ، گۇناھ بولىدۇ. ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئىللاكى گۇناھنىڭكى ئۆزى، خەقنىڭكى مېلىنى ئوغرىلاپ، ئۇ تىللا ھاقارەت قىلىش ئەمەس. مەن ئاشۇمۇ نېمە، ئۇ گۇناھ ئۇ. ئاشۇمۇ ئاشۇنداق قىلىپ قالساق، مەسىلەن، ماشىنا ئاشۇنداق قىلىپ قويدى، يا يولنى كىچىكلىتىۋەتتى، يا يولغا ئادەملەر كەڭرى ماڭىدىغان ئىشنى قىلالماي، بىر نەرسە ساتىمەن دەپ ئاشۇنداق قويۇۋالدى، دەيلى، يا پاسكىنا قىلىۋەتتى، ژۇندى تۆكتى، مۇشۇنداق ئەخلەت ئاپىرىپ تاشلىۋەتتى دېگەندەك، بۇنداق نەرسىنىڭكى ئۆزى بۇ تۈپتىن نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مەنپەئەت ئالغان يەر بولغاندىن كېيىن ئۇ يەر پاكىز بولۇشى كېرەك، ئۆزىنىڭ مېڭىپ كېلىدىغان ئىشى راھەت بولۇشى كېرەك، ئۇ يەر كۆڭلى بىزار بولىدىغان، ئازار بولىدىغان بۇنداق بىر ئىشچۇ بولماسلىقى كېرەك. مانا ئىسلام دىنىمىز مانا 1400 يىلنىڭكى ئالدىدا ئۆزىنىڭكى مۇھىتى، ئۆزىنىڭكى ئائىلىسىنىڭكى تازىلىقى قانداق بولسا، شەخسىي تازىلىق، ئائىلە تازىلىق، مانا قانداق بولسا ئۆزىنىڭكى مۇھىتىدىن ئىبارەت بولغان مانا چەۋرە، يەنى مۇھىتنىڭكى تازىلىقىغا شۇنداق ئەھمىيەت بېرىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۇيرۇغان. ئۇنىڭ ئۈچۈن بۇيرۇغان. مانا ئەسلىدە ھەدىستە بار. تازىلىق قىلىش، مانا مۇھىتنىڭكى تازىلىقىنى قانداق ئاسراش جەھەتتە. بۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار بۇنى ئىجرا قىلمىغان گەپتە ئەمدى. ھازىر قىلىپ قالساق، مانا كاپىرلار ياشىغان دۆلەتلەرگە بىر يەرگە بېرىپ قالساق، شۇنداق رەتلىك، يوللىرى دېگەن تۈپتۈز، پاكىز، شۇنداق يېشىللىق. مۇسۇلمانلار نېمە ئۈچۈن بارغان يەرنىڭكى ئۆزى كوچىلىرى، نېمە ئۈچۈن ئاشۇنداق پاسكىنا، قالايمىقان، نېمە ئۈچۈن ئاشۇنداق؟ بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولۇپ قالدى؟ بۇ نېمە ئۈچۈن؟ شۇ كاپىرلىق قىلغان يەرنىڭكى ئۆزىدە مانا مۇسۇلمانلار قىلالمامدۇ شۇ ئىشنى؟ شۇ يوللىرىنى رەتلىك، پاكىز، يېشىللىق، ھەممە ئادەم ئاڭلىق، مانا مۇشۇنداق بولۇشقا كۈچى يەتمەمدۇ، قىلالمامدۇ ئۇ مۇسۇلمانلار؟ مانا مۇشۇنىڭكى ئۆزى ئىسلام دىنىدىكى مۇشۇ غەربشۇناس، يەنى مۇستەشرىقتىن ئىبارەت بولغان مۇشۇ كىشىلەرنىڭ پىكرىنى ئېچىپ، يەپ قالغان، مۇشۇ كىشىلەرنىڭكى ئىسلام دىنى سەت كۆرسىتىش مەسىلىسى. ھازىر دۇنيادا ئىسلام دىنى نەدە ئوبدان مۇسۇلمان بار دەپ باققىلى. ئوبدان مۇسۇلمان بار يەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، مىسىر دەيلى، يەمەن دەيلى، پاكىستان دەيلى، ئاشۇ يەرنى شۇنداق قارىساق، شۇنىڭكى مۇھىتنىڭ پاسكىنىلىقى، يول دېگەن قالايمىقان، جۇر-جۇر، ۋار-ۋۇر ئاشۇنداق قىلغاننى كۆرىمىز. ئەمما ئۇ يەردىكى مۇسۇلمانلار ئۆزىدىكى شەخسىي مۇسۇلمانلىقنى ناھايىتى ئەھمىيەت بېرىپ، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى ھېلىقى مەنپەئەت ئالىدىغان يەرگىچۇ ئەھمىيەت بەرمىگەن گەپ. ئەمما كاپىرنىڭ يۇرتىغا بېرىپ باققىلى، يول دېگەن شۇنداق رەتلىك، پاكىز، ئەخلەت يوق، يېشىللىق، ھەممە نەرسە رەت بىلەن مۇشۇنداق مېڭىپ كېتىپ بارغان. مۇسۇلمانلار ماڭغاننىڭ يولىدا شۇ مۇسۇلمانلار بار يەرنىڭكىدە قالايمىقان ئاشۇ بار. ھەتتاكى ئىسلام دىنىمىزنىڭكى مەركىزى بولغان مەككىگە بارساقمۇ شۇنداق. ھازىر ئىنشائاللا ئوبدان بولغاندۇ. ئاشۇنداق پاسكىنىدا ئۇ ئاپىرىپلا بۇ ئادەمنىڭ نېمىسى نېمە؟ ئۇ يەيدىغان نەرسىنى ئاپىرىپلا ئۆيدىن تالاغا چىقمايدۇ. دېرىزىنى يولغا ئاتىدىغان گەپ يا بۇ. شۇنداق ئاڭسىز ئەمدى بۇ. بۇ نېمە بۇ؟ بۇ گۇناھ ئۇ. ئۇزاق قالماي، زىكىر قىلىمىز ئەدى ئىبنى ھاتەم رەزىياللاھۇ تائالانىڭ ھەدىسىنى، ئىتتەقۇن نارە دەيدىغان بىر ھەدىسى بار. مانا، بابۇ ئالامەتىن نۇبۇۋۋە دېگەن بابتا ئىنشائاللا شۇ يەردە زىكىر قىلىمىز. ئەمدى ما يەردە ئىتتەقۇن نارە دېگەن ئەدى ئىبنى ھاتەمنىڭكى رىۋايىتى باركەن. مانا بۇ ھېلىقى ئىمام بەغۋى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى مىسباھۇ سۈننە دېگەن، مەسابىھ سۈننە دېگەن كىتابىدا. ئەمدى ئىمام تەبرىزى دەيدۇ، بۇ ھەدىسنىڭ ئورنى بۇ يەردە بولغان بىلەن ئەسلى بۇنىڭكى مەزمۇنى بابۇ ئالامەت نۇبۇۋۋە دېگەن يەرگە كەلسە، شۇ يەرگە قويسا ياخشى ئىدى. ئەمما كىتاب سېلىشتۇرۇپ، سىلەر مانا مىشكاتتا يوقكەن دەپ قالماڭ، ئۇنى مەن ئاشۇ يەرگە قويدۇم دەيدۇ. چۈنكى مەن سىلەرگە مۇناسىپ بولغاندىكىن دېمەكچى. ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن سالام رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا. ئۇ ۋاقىتتاقى كېلىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ مۇشتاق كېلىۋىدى. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن كەلدىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، قانداق ئادەم بۇ؟ پەيغەمبەر كېپتىمىش مەككىدىن. ۋوي، پەيغەمبەر ئانداقمىش، مۇنداقمىش. ئەمدى ئابدۇللا ئىبن سالام يەھۇدىي. يەھۇدىي بولغاندىن كېيىن ئەمدى شۇ ئوقۇدى-دە، ئاڭلايدۇ ئەمدى. ئۇ چاغدا ئەرەب يېرىم ئارىلى پۈتۈن پۇر كەتكەن گەپ. ۋو، مۇشۇ يەردە بىر پەيغەمبەر چىقىپتۇ دەپ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، مەدىنىگە كېپتۇ دېگەن گەپنى ئاڭلىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. مۇنداق بىر قاراپ باقاي بۇ ئادەمگە، راست پەيغەمبەرمۇ نېمە دەپ. فەلەمما قاراپ ئاندىن كېيىن، فەلەمما تەبەييەنتۇ ۋەجھەھۇ. پەس ئۇ ۋاقىتتا كېيىن سىنچىلاپ قارىۋىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يۈزىگە. ئەسلى تەبەييەنە، يەتەبەييەنۇ پېئىل لازىم ۋە پېئىل مۇتەئەددى، ھەر ئىككىلى پېئىلنىڭكى. ئەسلى تەبەييەنىدىكى بانە، يەبىنۇ، ئاشكارا بولدى دېگەن گەپ. تەبەييەنە زورمۇ زور، ئاشكارا قىلدى دېگەن گەپ، مەجبۇر ئۇنى نېمە قىلدى، كۈچ بىلەن ئاشكارا قىلدى دېگەن گەپ. مەن ئۇنىڭكى يۈزىنى ئاشكارا قىلىۋىدىم دېگەن گەپ. يەنى ئۇنى رەسمىي تەپەككۇر قىلىپ، ئويلاپ، سىنچىلاپ، قاراپ، شۇنىڭ يۈزىگە مۇنداق دىققەت قىلىپ، تەكشۈرۈپ، مۇشۇنداق ئاشتاق قىلىۋىدىم دەيدۇ. ئەمدى قالغاندىكىن ھەممە ئادەمنىڭكى، چۈنكى بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكى ئالدى بىلەن يۈزدىن بەلگىلىنىدۇ. بۇ بەك مۇھىم. شۇڭا يۈزىگە قارىدىم دېگىنى شۇ. مەن سىنچىلاپ ئاشۇ ناھايىتى دىققەت بىلەن قارىۋىدىم، تونۇدۇم مەن، جەزمەن شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى ئەمەسكەن، يالغانچىنىڭ يۈزى ئەمەسكەن. مۇنداق قارىسام، مانا يۈزنىڭكى ئۆزى مۇنداق ھېچقانداق بىر ئۆمۈردە يالغان قىلغان، يالغانچىلىق قىلىپ قالغان بىر ئادەمنىڭ يۈزى ئەمەسكەن. يەنى ئۇنداق بىر ئىش شۇ يۈزىدىن چىقىپ تۇرىدۇ، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكى، مۇشۇ يۈز ناھايىتى بىر مۇھىم يەر، مۇشۇ باشنىڭكى مۇشۇ يۈز تەرەپ بەك مۇھىم ئەزا. شۇڭا ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭ يۈزىگە ئۇرۇشقا، ئۇنى كەمسىتىشكە، مۇشۇ يۈز تەرەپتىكى ئەزانىڭكى نېمىسى قەتئىي بولمايدۇ. بەك ئۇلۇغ يۈزچە. بۇ ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكى ئەسلىدە مانا مۇشۇ يۈزدىن ئاشكارىلىنىدۇ. يۈزدىن ئاشكارىلىنىدۇ. مانا يالغانچى ئادەم يالغان گەپ قىلىۋەرگەندىكى خاتا ئىشنىڭكى ئۆزى بۇ يۈزىمۇ ئاشكارا بولۇپ، يۈزىمۇ قارىداپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ خاتا ئىشقا كېلىپ چىقىدۇ ئەمدى. شۇ بۇ يەردە بىلىنىپ قالغان گەپ. بۇ نېمە دەيدۇ؟ ئىلمىل پاراسەت دەيدىغان بىر ئىلىم بار. شۇ ئىلىمنىڭكى ئۆزىدىن شۇ بىلىدىغان گەپ. يەنى بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى شەكىل تۇرقىغا قاراپ، يەنى ئۆزىنىڭكى پاراسىتى، يەنى ئۆزىنىڭكى ناھايىتى بىر نەرسىنى ئىنچىكىلەپ بىلىدىغان بىر تەجرىبىسى ئارقىلىق مانا بىلىدىغان بىر ئىلىم بار. شۇ ئىلىمنىڭ ئۆزىنى ئىلىم پاراسەت دەيدۇ، شۇ بولۇشى مۇمكىن. مەن شۇنىڭ بىلەن نېمە قىلدىم، ئۇنى بىلدىم دەيدۇ. مۇشۇنداق يالغانچى ئەمەسكەن، ئاندا ئۇنى رەسمىي پەيغەمبەركەن بۇ دېگەن گەپ ئەمدى. بەس بولدى، بىر نېمەسىنىڭ بىرىنچىسىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىرىنچى قېتىم مەن كەلدىم، قازىمىدۇق تەكشۈرۈپ باقسام، يۈزىدىن ھېچبىر يالغانچىلىق بىر ئەسەرچۇ يوق. مانا دىققەت قىلىپ باقسام. شۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم مەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بىرىنچى قېتىم دېگەن نەرسە شۇ بولدىكى، ئەييۇھەنناس، ھەي ئادەملەر، ئەفشۇس سالام، سالامنى ئاشكارا قىلىڭلار. بۇ يەردە ئەمدى يا ئەييۇھەنناس دېيىشنىڭكى ئۆزى، بۇ يەردە ئومۇميۈزلۈك مۇسۇلمانلارنىڭ ھەممىسىگە شۇ دېۋاتىدۇ ئەمدى. ئەمدى ھەممىسىگە دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى يەھۇدىي ناسارالار بولسۇن دېمەكچى ئەمەس. بۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلار مۇسۇلمانلارغا قىلىش ئارقىلىق سالام قىلىنغان گەپ. بۇ مۇسۇلمانلارنىڭ ئالاھىدە بىر نېمىسى ئۇ، نېمە شەكلى بۇ، شوئار. سىلەر سالامنى ئاشكارا قىلىڭلار. يەنى سالام قىلىڭلار دېمەستىن، سالام بەرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، سالام قىلىنغان ئادەمنىڭ ئۆزى ئاڭلىغان دەرىجىچە قىلىپ قويۇڭلار. ئاغزىنى مىسسىدە ئۇنداق قىلىپ، ئاغزىنى مىتىر-مىتىر قىلىپ قويماي، ئەسسالامۇ ئەلەيكۇم دەڭلار دەيدۇ. ئەمدى بۇ ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىشنىڭكى ئۆزى، مانا مۇسۇلمانلار بىلەن غەيرىي مۇسلىمنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر پەرق. مانا مۇشۇ يەردىن پەرق ئېتىمىز. چۈنكى مۇسۇلمانلارنىڭ ھەممە ئىشى ئاللا تائالا تەرەپتىن كېلىدۇ. ئاللا تائالانىڭكى رەھمىتى، سالامى، سالامەتچىلىكى، خاتىرجەملىكى، بىخەتەرلىكى دېگەندەك ھەممىنى بىر-بىرسىگە نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، دۇئا قىلىپ تۇرىدىغان گەپ، بىر-بىرسى ئۇخۇۋەت. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى بىر-بىرسى بىلەن بولغان سالام نېمە بولىدۇ؟ گۈنايدىن، ۋاي ئى كۈنلەر، ئى نېمىلەر دەيدىغان، خەيرلىك بولسۇن دەيدىغان ئىش شۇ ئەمەس. بۇ مۇسۇلمانلارنىڭ سالامى ئەمەس. مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ سالامى قانداق بولىدۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. سىلىگە ئاللانىڭكى سالامى، خاتىرجەملىكى، بىخەتەرلىكى، ھەققاسىلىقى بولسۇن دەپ دۇئا قىلىمىز. دۇئا قىلغاندىن كېيىن ئۇ ئادەم خوش بولىدۇ ئەمدى. بۇ ئەمدى. يەنە بىر نېمە بار. ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەندىن كېيىن يەنە مۇشۇ ۋاقتىڭىز خەيرلىك بولسۇن. ھوي، ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەن گەپ يېتىدۇ شۇ. ئاشۇ خەيرلىك بولغان گەپ شۇ. خەيرلىك بولسۇن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا، ئەسسالام دېگەن گەپ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى ئۇ. يەنە تائام بېرىڭلار. بۇ ئەخلاق، دەۋاتىدۇ. ئەمدى چۈنكى سالامنى ئاشكارا قىلغان ۋاقتى ئۆزىدە ھەممە ئادەم كۆڭلى ياخشى بولىدۇ، ياخشى كۆرىدۇ. ۋاي، ما ئادەم ماڭا سالام قىلدى دەپ كۆڭلى بىر خىل ئوبدانچۇ بولىدۇ. ۋە تائام بېرىڭلار. تائام بېرىڭلار دەيدۇ. يەنى يېمەك بېرىڭلار كىمگە؟ غېرىب مىسكىنلەرگە. چۈنكى ھەر بىر مۇسۇلمان، بىر مۇسۇلماننىڭكى ئۈستىدە ئومۇميۈزلۈك جامائەت شەكلىدە نېمە بولىدۇ؟ ھەققى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر پۇل بار ئادەمنىڭ ئۆزى يەپ تۇرۇۋېلىپ، قالغان ئادەم ئاچ تۇرسا، ئۇچۇ بولمايدۇ. ھەققى ئادەمنىڭ ئۈستىگە كېلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلىدە ئېشىپ قالغان مۇشۇنداق يەل-يېمىش، مۇشۇنداق يېمەك بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئاشۇ غېرىب مىسكىن، يوق، يەيدىغان نەرسىسى. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، سىز ئۇ ئادەمگە نېمە قىلىڭلار؟ بېرىڭلار. ۋە سىلۇل ئەرھامە. ئەمدى ۋەسەلە يەسىلۇ. بۇ مىسالنىڭكى بابىدىن. ۋەسەلە يەسىلۇ سىلەتەن ۋاسىلۇن مەۋسۇلۇن. سىل. مانا سىل. سىلۇ، سىلى. مانا، سىلا دېگەندەك. ئۇنداق بولغاندىكىن، مانا سىل، سىلا، سىلۇ. ئەسلى ئىسلۇ بولىدۇ، ئىسلۇ. ئۇ چاغنىڭ ئۆزى ۋەسەلە يەسىلۇ، يەنى ۋاۋ بىلەن يانىڭكى ئارىلىقى، ۋاۋ بىلەن سادنىڭ ئارىلىقىدا يەۋسىلۇ، ئەسلى ياۋتى. ۋانى نېمە قىلىۋەتتى؟ يا چۈشۈرۈۋەتتى. شۇنىڭ بىلەن پانىڭكى باراۋىرىدە كەلگەن ھەرپ بولغان ۋا چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ يەردە بىر ھەمزىنى كەلتۈرۈشنىڭ ئېھتىياجى يوق. شۇڭا نېمە دەيدۇ ئۇنى؟ سىلۇ، سەلۇ دېگەندەك. ئۇلارنىڭ سىلەر رەھىملەرنى ئۇلاڭلار. ئەرھام دېگەن نېمە؟ ئەرھام رەھىمۇننىڭكى جەمئىسى ئەرھام. ئەرھام دېگەن ئاياللارنىڭكى بالا تۇرىدىغان ئاشۇ بالا ياتقۇسىنىڭكى ئۆزىنى، بالا چوڭ بولىدىغۇ، شۇ يەرنىڭكى ئۆزىنى رەھىم دەيدۇ. رەھىم دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى بىر-بىرسى بىلەن ھېلىقى ئىچ ئاغرىتىش. يەنى ئۇ ئاشۇ رەھىمنىڭكى ئۆزى بىر-بىرسىگە ئىچ ئاغرىتىدىغان جاي ئۇ. يە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى رەھىمنى بىر-بىرسىگە ئۇلاڭدىكى ئاشۇ يەردىن چىققان، ئاشۇ ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىلنىڭكى ئۆزى داۋاملىق بىر-بىرسى بىلەن نېمە قىلىپ تۇرۇڭلار، ئۇلاپ تۇرۇڭلار. كارىڭ يوق، تاشلىۋەتمەڭلار. ئەڭ يۇقىرىسى نېمە قىلىش؟ كۈندە دېگۈدەك يوقلاپ تۇرۇش، مانا ھەدىيە قىلىش، شۇ ياردەم قىلىش، ئەڭ تۆۋىنىچۇ سالام قىلىش. ۋاي، قانداق ئەھۋالىڭ ئاغى، ئاكا ياكى ئىنى، ئاچا-سىڭىل دەپچۇ تۇرۇڭلار دەيدۇ ئەمدى. مانا بۇ. ۋەسەللۇ، ماۋۇ سەللا يۇسەللىدىن چىققان نېمە بۇ؟ مانا بۇ ئەمر. ناماز ئوقۇڭلىسا كېچىسى ناماز ئوقۇڭلار، ۋاھالەنكى ئادەملەر ئۇخلىغۇچىدۇر. ئۇخلاپ تۇرغان ھالەتتە نېمە قىلىڭلار سىلەر؟ مانا نامازچۇ ئوقۇڭلار، يەنى تەھەججۇد نامازچۇ ئوقۇڭلار. مۇشۇنداق قىلساڭلار، يۇقىرىقى ئىشنى قىلساڭلار، تەدخۇلۇل جەننەتە بىسالامىن. مانا ئاشۇنداق قىلساڭلار، سىلەر كىرىسىلەر، مانا جەننەتكە سالام، خاتىرجەم بىلەن. خاتىرجەملىك بىلەن سالام جەننەتكە كىرىسىلەر. ياكى سىلەرنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئىشنى قىلىپ تۇرساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەتكە خاتىرجەم، شەيتاننىڭ ئازدۇرۇشىدىن، شەيتاننىڭ خاتا ئىشنى قىلىپ قويۇشتىن، ھارام ئىشنى قىلىپ قويۇش ئارقىلىق جەننەتكە كىرەلمەي دېگەن ئۇنداق توسقۇنلۇق قىلغان ئىشتىن بىخەتەر، خاتىرجەمچۇ بولىسىلەر. ئەگەر ئۇنداق قىلمىساڭلار، ھا، نېمىتى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسى بىلەن سالامنى ئاشكارا، ئەسسالامۇئەلەيكۇم، ئوچۇق ئاشكارا دېيىشمەي. ياكى بىر-بىرسىنىڭ ئاشۇنداق قەتئىيەتى رەھىم. يەنى بىر-بىرسىنىڭ ئۆچ، ئاكا-ئۇكا مۇشۇنداق ئاچىسىنىڭ ئۇرۇش مۇشۇنداق قىلساڭلار. ياكى بولمايدۇ، مانا كېچىدە ئاشۇنداق ناماز ئوقۇماي، ئۇ چاغ غەپلەتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق ياتساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىنىڭكى جەننەتكە كىرىشىڭىزنى خاتىرجەم دېگىلىچۇ بولمايدۇ. شەيتان ئالدىراپ، شەيتاننىڭكى كەينىگە كىرگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى قىلىپ قالغاننىڭ ئۆزى شۇ، ئۇ. ئۇنداق بولغاندا مۇشۇ ئىشنى قىلساڭلار، سىز خاتىرجەم، تىنچلا جەننەتكىچە كىرىپ كېتىسىلەر، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ سەدىقىنىڭكى بابىنىڭكى ئۆزىدە كەلتۈردى. بۇ ئۆزىنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بىر سەدىقە. سەدىقە بەرگەنلىكنىڭكى نېمىسى ئۇ؟ ساۋابىنى بېرىدۇ ئاللا تائالا. يەنى پۇل بەرگەننىڭ ساۋابىنى بەردى. ئىللاكى سەدىقىنىڭ ئۆزى پۇلنى، نەق پۇلنىڭكى ئۆزىنى بېرىڭ دېگەنلىك ئەمەس. مانا مۇشۇنداق سالام قىلىش، مۇشۇنداق ئاكا-ئۇكا ئاچىسىڭىز بىر-بىرسىنى داۋاملىق يوقلاپ تۇرۇش، بىر دېگەنلىكنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ بۇ سەدىقە. بۇنىڭغا ئاللا ساۋاب بەرگەندىن كېيىن، بۇ سەدىقىنىڭكى ئورنى بولغان بولىدۇ. سەدىقىنىڭكى ئۆزى قىلالمىدى ۋە كۆڭلى يېرىم بولمىسۇن. ئەگەر پۇلۇڭ بولمىسا، مۇشۇ ئىشنى چوق قىلىپ تۇرۇڭلار دېگەن گەپ ئەمدى. ئەخلاق ئىسلام دىنىمىزنىڭ. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇبۇدۇر راھمان ۋە ئەتىمۇت تائام ۋە ئەفشۇس سالام تەدخۇلۇل جەننەتە بىسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى. راھمان تائالاغا ئىبادەت قىلىڭلار. قۇلچىلىق قىلىڭلار. ھەر قانداق ئىشتا ئاللانىڭكى نېمە دېدى؟ ئاللانىڭ رەسۇلى نېمىدى؟ ئېتىقادى، ئەمىلى، ئەھكام، ھەر قانداق مەسىلىلەرنىڭ ئۆزىدە مانا راھمان تائالا نېمە دېدى دېگەن شۇ ئىش بويىچە مېڭىڭلار. شۇنىڭدەك تائام بېرىڭلار. ئەمدى بۇ يەردە تائامنى بېرىشنىڭكى جىق، بۇنداق دېيىلىشنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار نامرات. بولۇپمۇ مۇسۇلمانلار نامرات. شۇ مەككىدىن مەدىنىگە كەلگەن ئاشۇ مۇھاجىر بولغان مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇ يەردە پۈتۈن پۇللىرى، ئۆيلىرى قېلىپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە نېمە ئۇ؟ كەمبەغەل، ئۇنىڭ ياتايسى ئۆيى يوق، ئاشۇنداق ھالەتتە ئۇ كىشىلەرچۇ ئىدى. پۇلنىڭ ھەممىسى ئاشۇ يەردە قېلىپ قالغان. قېلىپ قالغاندىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ تائام بېرىڭلار دەيدۇ. يەنى بۇ يەردە كىمگە قارىتىلىۋاتىدۇ؟ يەنى ئەنسارلارغا. ئەنسارلارغا قارىتىلىشى مۇمكىن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەر ئۇ يەرگە قاراتقان بىلەن ھازىرقى بۇ ئومۇمىي ئەھكام، مانا ئام بولغاندىن كېيىن، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئاچ قالغان، قىيىنچىلىق قالغان كىشىلەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ ياردەم قىلىش كېرەك. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى جەمئىيەت بىر پۈتۈن گەۋدە جەمئىيەت. بىر پۈتۈن، ھەر بىر مۇسۇلمان شۇ جەمئىيەتنىڭكى بىر تال خىشىغا ئوخشايدۇ، كېسەككە ئوخشايدۇ. ئانا بىر تال بەدەننىڭكى بىر پارچە ئەزاسىغا ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇئمىن، بىر مۇسۇلمان ئەر-ئايال ياكى غېرىب مىسكىننىڭكى ئۆزى جاپا تارتىپ، ئۇ چاغدا قاقشاپ قالسا، ئۇ چاغدا بەدىنىمىزنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ راھەتسىز بولىدىغان گەپ. راھەتسىز بولغاندىن كېيىن بىز ئۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى داۋالىشىمىز كېرەك. داۋالاش ئۈچۈن قانداق قىلىمىز؟ ئۇنىڭكى قىيىنچىلىقىنى ھەل قىلىمىز. ئاندىن كېيىن بۇ جەمئىيەت ئومۇمىي بىر گەۋدە بولىدۇ. گەۋدە بولغان ئىتتىپاق، ئىناق، بىرلىك بۇ يەردە چىقىدۇ. شۇنىڭدەك ئاندىكى سالامنى ئاشكارا قىلىڭلار. چۈنكى سالامنى ئاشكارا قىلىش قىلماسلىقنىڭكى چوڭ بىر ئايەت، ئايەتمۇ دېدى. مانا ئايەت دېسىمۇ، سىز ئايەتتە دېگەندەك، سالامنى ئاشكارا ھالەتتە دېيىشنىڭ ئۆزى، ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىشنىڭكى ئۆزى بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى بىر نېمىسى، شوئارى. مانا ئايەتتە دېدۇق. سالام بەرمەسلىكنىڭ ئۆزىچۇ، ھېچقانداق بىر كاپىر، مۇسۇلمان بولمىغان ئادەم ئەسسالامۇ ئەلەيكۇم دېمەيدۇ. شۇنىڭدەك ھازىرقى دۇنيادىكى ئىلمانىي كۆز قاراشتىكى ئاش ئادەمنىڭكى قاناللىرىغا قاراپ باققىلى، مەرھەبەن بىكۇم، ئەھلەن ۋە سەھلەن دەپ قويدى، ئەسسالامۇ ئەلەيكۇم دېمەيدۇ. بۇ مۇسۇلمانلارنىڭكى بىلەن، ھەقىقىي مۇسۇلمان بىلەن غەيرىي مۇسۇلمان ئوتتۇرىسىدىكى پەرقچۇ بۇ. شۇڭا سالام بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا كۆرۈشكەن ۋاقىتتا ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىش كېرەك. تاماق يېدىڭىزمۇ، نىخاۋ، بىخاۋ دېگەن، بۇ ئالو دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ كۇپۇرنىڭ نېمىسى، ئۇ سالامى. كۇپۇرنىڭ ئىشى. بىز ئۇنى دورىماسلىقىمىزچۇ كېرەك. مانا ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ھەممە ئادەم بىلىدىكى، ھە، بۇ مۇسۇلمانكەن دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىلساڭ يەنە خاتىرجەم ھالەتتە سىلەر جەننەتكىچە كىرىپ كېتىسىلەر. مانا مۇشۇ ئىشنى قىلساڭلار، سىلىگە شۇ جەننەتكە كىرىشكە ئارىلىقتا ھېچقانداق بىر ئېزىپ كېتىش، خاتا ئىشنى قىلىپ قويۇش، توسالغۇ بولىدىغان ئىشنى قىلىپ قويۇش ياكى بولمايدۇ، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ جەننەتكە كىرەلمەي، ھېلىقى پۇل سىرات كۆۋرۈكىنىڭ تۆپىسىگە چۈشۈپ كېتىش، نېمە بولار دەيدىغان، مانا ئۇ ھېلىقى، سوت مەيدانىنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئۇزۇن مۇددەت بولغان ئۇسساپ كېتىش ۋە خارلىنىش دېگەنلىدەك ئىشتىن خاتىرجەم بولغان ھالدا غىپپىتى جەننەتكە كىرىپ كېتىسىلەر دەيدۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ ئەخلاق. مانا مۇشۇ ئەخلاقنى ئۆزىمىز بولسا، مانا بۇ دۇنيادىمۇ ھەم ئاخىرەتتىمۇ شۇ جەننەتكە كىرىمىز ئەمدى. بىز مۇشۇنداق بىر-بىرسىگە ھەمكارلىشىدىغان، ياردەملىشىدىغان مۇشۇنداق بىر كەيپىيات رەسمىي ئوچۇق ئاشكارىچە بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرى نېمە بولغان؟ مانا پۈتۈن دۇنيانىڭ ھەممىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر چوڭ-چوڭ ئىمپېرىيە شۇنداق پادىشاھلىق بولسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە تەك ئاز، ئاجىز، قولىدا نېمە يوق، بىچارە ئاشۇنداق تۇرغان بۇلار نېمە قىلدى؟ ھەر ئىمپېرىيەنى ۋەيران قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دۇنيادا ئىسلامنى كېڭەيتىپ، بىز كۈنىمىزگىچە ئەكەلدى. ئەگەر بىزمۇ مانا ئۆز ئوتتۇرىمىزدا ئەخلاق، مېھىر، مۇھەببەتتە مانا مۇشۇ شەكىلدە بولساق، ئىنشائاللا بىزنىڭكى غەلىبىمىز مانا ئۇزاق قالمايچۇ بولىدۇ. بولمىسا، قۇرۇق گەپنى قىلىپ، ۋوڭ-ۋوڭ قىلىپ، بىر-بىرسى تىللىشىپ، بىر-بىرسى ھاقارەتلىشىپ، كەمسىتىشىپ، بىر-بىرسى ئاچ قالسا، يا نېمە بولسا، ئەسسالامۇ ئەلەيكۇم دەيدىغان ئۇنداق بىر ئىش بولمىسا، ئۆز ئىچىمىزدە بىرلىك بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغىلى بولىدۇ؟ ئۇ بىز مۇستەقىل بولىمەن دەپ ۋار جار-جۇر قىلغىنىمىز ئۇ بىكار ئۇ. ئۇنىڭ قارشىدا ئاندىن كېيىن ئۇ راھەت بولماي، سالام بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ خەيرىغا خانىۋەيران بولىدىغان گەپ ئىشتە. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سەدىقە ھەر ئاينى مانا ئۆچۈرىدۇ بۇ سەدىقە رەب تائالانىڭكى غەزىپىنى. ئەتفە يۇتفىئۇ، ئىتفا دەيدۇ، چىراغنى مۇشۇنداق ئۆچۈرگەنلىكنىڭكى ئۆزىنى ئىتفا، ئىتفائىيە دەيدىغۇ ئەنە، مانا ئۆچۈرىدۇ، ئوت ئۆچۈرۈش نېمىسى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا بىر ئادەم بىر سەدىقە بەرگەن بولسا، مانا شۇ ئادەمنىڭكى شۇ بەرگەن سەدىقىسىنىڭكى ئۆزى، شۇ ئادەمنىڭكى ئۆزى بىر خاتا ئىشنى قىلىپ قېپتىكەن. گۇناھ ئىشنى قىلىپ قېپتىكەن، ئاللانىڭكى ئۇنى غەزەپ قىلىدىغان، يەنى ئازابلايدىغان، مۇسىبەت يەتكۈزىدىغان، مۇشۇنىڭغا گىرىپتار بولۇپ قېپتۇ. ئاندىن بولغاندىن بۇ ئادەم دەرھاللا مانا سەدىقە بەرگەن بولسا، ئۇ سەدىقىنىڭكى ساۋابىدىن ئاللانىڭكى غەزىپى يېنىپ، ئۇ ئادەمگە كەلگەن ئازاب ئوقۇبەت نېمە قىلىپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. يوق بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا شەخسىي ۋە ئومۇمىي. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى مۇشۇ ئومۇمىي مۇسۇلمان خەلقىگىمۇ ھازىرقى ۋەيرانچىلىق، مۇشۇنداق خانىۋەيران بولۇشنىڭكى، مۇشۇنداق ئېچىنىشلىق ھالەتنىڭ بولۇشنىڭكى ئۆزى، مانا بۇنى يوق قىلىشىمىز دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز قولىمىز كېلىشىچە سەدىقە قىلىپ تۇرۇشىمىز كېرەك. سەدىقىنى يەپلا تۇرىمەن دېمەي، سەدىقىنى نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ قولىمىز يېتىشىچە بىر پۇڭ بولامدۇ، ئالساقمۇ يەنە بېرىپ تۇرۇشنى ئۆگىنىش كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنىڭ سەۋەبىدىن ئاللا بىزگە بۇ ئاللاغا چۈشۈرگەن مۇشۇنداق ئازاب ئوقۇبەت، ۋەيرانچىلىق، خانىۋەيران، مۇشۇنداق سۈرگۈندىلىك، مۇشۇنداق دۆلەتسىز، ۋەتەنسىزلىك ئىشنىڭكى ئۆزى يوقاپ كېتىشى مۇمكىن. ۋە يەنە يوق قىلىدۇ بۇ سەدىقىنىڭكى ئۆزى، مانا يامان ئۆلۈمدىن. يامان بىر شەكىلدە ئۆلۈپ كېتىشتىن نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ، دەيدۇ، سەدىقە قىلىپ تۇرساق. مانا مىتەتۇ، مىتەتۇل سۇئى دەيدۇ. ئەسلى مىتەت دېگەن مىۋتەت. ماتە يامۇتۇ بۇ ئەجۋەف ۋاۋى. ئانداق بولغاندىكىن مىۋتە بولغاندىكىن ۋانىڭ ئالدى زىر بولغاندىكىن ۋانى ياغا قەلب قىلىپ، ئاندىن كېيىن مىتەت بولغان بولدى. مىتەت دېگەن نېمە؟ پىيالەت. مەسدەر نېمە؟ نەۋئى. جەلەستۇ جىلسەتەل قارى دېگەندەك، مەن ئولتۇردۇم قارىنىڭ ئولتۇرغىنىدەك. يەنى يامان ئۆلۈمدەك. يامان ئۆلۈمدەك بولغان بىر يامان بىر ئۆلۈم بار. مانا شۇنداق بىر ئۆلۈمنىڭكى شەكلىدىن بۇ سەدىقىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى قىلىپ قالىدۇ، ساقلاپ قالىدۇ سەدىقە بېرىپ تۇرسا. قانداق يامان ئۆلۈم، ئەسكى ئۆلۈم؟ ئۇ ئادەمنىڭكى مانا ئۇ ئۆلىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا تۇيۇقسىز ئۆلۈپ كېتىش، سەكراتتا ۋەيران بولۇپ ئۆلۈپ كېتىش، شاھادەت نېمە قىلماي ئۆلۈپ كېتىش، مانا ئاشۇنداق ئېچىنىشلىق ھالەتتە ئۆلۈپ كېتىش، ئاشۇنداق ھەر خىل ئۇسۇل، ھەر خىل ئادەم يىرگىنىپ، قېشى كەلمەيدىغانلىرىدەك شەكىلدە ئاشۇنداق ئۆلۈپ كېتىشتىن ئىبارەت بولغان، بولۇپمۇ مۇشۇ ئىمانسىز كېتىپ كېتىدىغان بىر ئۆلۈم بار، شۇ شەكىل، يەنى نەۋئىسى شۇ. بۇنىڭدىن ئۇ سەدىقە بېرىشنىڭ ئۆزى نېمە قىلىپ قالىدۇ، ساقلاپ قالىدىكەن. مانا بۇ ئادەم ئۆزى سەدىقە قىلىپ تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا ئاخىر ھاياتىنىڭكى ئۆزىدە ئۆلۈشتە ناھايىتى خاتىرجەم، مانا راھەت دىننىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ، ئۆلىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا شۇ، ھېلى نەچچە يىل ھوشىنى ياتما، ئۇقماي ياتقان كۆرپىنىڭكى ئۈستىدە شۇنداق ۋەيرانچىلىق، ئاشۇنداق ھالەتتە شۇ ئۆلىدۇ ئەمدى. سەدىقىنىڭ مۇنداق نېمىسى بار، پايدىسى شۇ بار دەيدۇ ئەمدى. مېنىڭ ئۆمرۈم، ئاخىرقى ئۆمرۈم ناھايىتى ئوبدان بولسۇن دېسەك، مانا قولىمىزنى يېتىشىچە، مانا ئاز جىق دېمەي، مۇشۇنداق سەدىقە قىلىپ تۇرۇشىمىز كېرەك. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق مەرۇپ سەدىقىدۇر. ھەر قانداق ياخشى ئىش، ھەر قانداق ئوبدان ئىش، ھەر قانداق توغرا ئىش، مانا ھەر قانداق، مانا ياخشى ئىش، ئوبدان ئىش، ئىسلام دىنىمىز بۇيرۇغان ئىش، ئاللا رازى بولغان ئىش، ئاللا بۇيرۇغان ئىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان ئىشنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ سەدىقە. يەنى شۇ ئىشنى قىلسا ئۇ ئادەم، ئاللا تائالا ئۇ ئادەمگە سەدىقە قىلغانلىقنىڭ نېمىسى بېرىدۇ؟ ساۋابىنىچۇ بېرىدۇ. مانا ھەر قانداق مەرۇپ، ياخشى گەپ قىلىش، راستچىل گەپ قىلىش، ۋەدىسىدە تۇرۇش، ئىتتىپاقلىق بولۇش، بىر-بىرسى كۆڭلىنى قىرماسلىق، مانا بىر-بىرسى ھەمكارلىشىش دېگەندەك مۇشتا ئىش. شۇنىڭكى ئەڭ يۇقىرىسى، مانا سۇبھاناللا، ناماز ئوقۇش، لا ئىلاھە ئىللاللا دېيىش، زاكات بېرىش، روزا تۇتۇش، ھەج قىلىش، مانا ئەڭ يۇقىرى پەرز. مانا مۇشۇنىڭ ھەممىسى قىلغان ئىشىمىزنىڭ ئۆزى ئاللا بىزگە نېمە بېرىدۇ؟ ئۇنىڭغا قارشى سەدىقىنىڭكى ساۋابىنىچۇ بېرىدۇ. ۋە جەزمەن مانا مەرۇپ ئىشنىڭكى قاتارىدىندۇر، شۇ ئۇچقاچقا يېسەڭ، سېنىڭكى بۇرادىرىڭگە ناھايىتى راۋان، كۈلۈمسىرەپ تۇرغان يۈزى بىلەن. مانا سېنىڭ بۇرادىرىڭ بىلەن ئۇچقاشقان ۋاقتىدا كۈلۈمسىرەپ ئۇچقاشقانلىقنىڭكى ئۆزىمۇ بىر مەرۇپنىڭ ئىشىنىڭ قاتارىدىن ئەڭ تۆۋەن. كۆرۈشكەن ۋاقتىمىزدا مۇنداق ئاچچىق نېمە قىلماي، رەسمىي چىرايلىق كۈلۈپ تۇرۇپ، مانا كۆرۈشكەنلىكنىڭ ئۆزىمۇ بىر مەرۇپ بولۇپ، بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا ئۇ ئادەمگە نېمە بېرىدۇ؟ ساۋاب بېرىدۇ. سەدىقە قىلغاننىڭ ساۋابىنىچۇ بېرىدۇ. ۋە يەنە بىرسى شۇكى، قوشقايسەن، سېنىڭكى چەلىكىڭدىن سېنىڭكى بۇرادىرىنىڭكى چېلىكىگە نېمە قىلغايسەن؟ بىر سۇ قوشقايسەن. مانا يەنە بىر بۇرادىرىنىڭكى چېلىكىدە ياكى ئۆيدە بىر يەر سۇ يوق. سۇ يوق بولغاندىن كېيىن قولىدا، ئانداق بولسا قولىدا سۇ بار. سۇ بولغاندىن كېيىن مانا سۇنى ئىچ دەپ، مانا ئەڭ تۆۋىنى، مانا مۇشۇ بەرگەننىڭ ئۆزى، چۈنكى قېرىندىشىڭ ئۇ چاغنىڭ ئۆزى خوش بولىدۇ. بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ ساۋابچۇ بولىدۇ. يەنى سەدىقە قىلغاننىڭكى نېمىسى ئۇ؟ ساۋابى. ئىللاكى پۇل بەرسەم سەدىقە ئەمەس. مانا پۇل بەرگەنلەرنىڭكى سەدىقىسىچۇ، ئۇ ئادەمچۇ ئالغان بولىدۇ. ئەڭ تۆۋىنىچۇ مۇشۇ. مانا مۇشۇنداق قىلىشقا ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ دەيدۇ ئەمدى. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سېنىڭكى تەبەسسۇم، سېنىڭكى مىيىقىڭدا كۈلۈشۈڭ، سېنىڭكى بۇرادىرىڭنىڭكى يۈزىگە سەدىقىدۇر. مانا زەھەكە دېگەن سەل بۇ ئام. مانا ئاۋاز چىقىرىپ ھەر خىل كۈلۈشنىڭكى ئۆزى زەھەكە دەيدۇ. تەبەسسەمە دېگەن، مانا ئاغزى شۇنداق بار چىش كۆرۈنۈپ قالىدۇ، بۇنى تەبەسسۇم دەيدۇ. سېنىڭكى بۇرادىرىڭنىڭكى ئۆزىگە مۇنداق قاراپ، ياكى ئۇچۇقۇشۇپ، ياكى بىر نەرسە دېيىشىپ، سۆزلەشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە داۋاملىق مۇشۇنداق يۈزۈڭنىڭكى ئاشۇ يورۇق تۇرغانلىقىنىڭ ئۆزى، كۈلۈمسىرەپ تۇرغانلىقىنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇ سەدىقە دەيدۇ يەنى. بۇ نېمىنىڭكى؟ پۇل بەرگەنلەرنىڭكى ساۋابىنى شۇ ئاللاچۇ بېرىدۇ دەيدۇ. ۋە سېنىڭكى ياخشى ئىشقا يەنە بىر ئادەمنى بۇيرۇشۇڭ، بالا-ۋاقاڭ، خوتۇنۇڭنى، قوشناڭنى، شۇنىڭدەك باشقا ئادەمنى بۇيرۇشنىڭكى ئۆزىمۇ بىر سەدىقە. بۇ يەردە ياخشى ئىشقا بۇيرۇشنىڭكى ئۆزى دېدى. بۇ يەردە ئالىم ياكى ئۆلىما ياكى موللا دېمىدى. مەيلى كىملا بولسۇن، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم، ئۇ مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇ نەرسە بىلگەندىن كېيىن ھەق دەپ، شۇ ھەقنى ئۇ ئادەم قوبۇل قىلدى، ياخشى، رەسمىي، توغرا دەپ، ئوبدان دەپ، ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى قېلىپ قالماي، ئىككىنچى بىر ئادەم بۇنىچۇ دېيىش كېرەك. بۇ ۋاجىپ. شۇنىڭ ئۈچۈن ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەر نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ پەرز دەيدۇ. مانا مۇشۇ ئىش بولمىغانلىقتىن، شۇ كۈنىمىز مۇشۇ قالغان ئىش دەۋاتىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مەن نېمە ئىتىم، مەن تىجارەتچى ئىتىم، مەن شوپۇرتىم يا ئۇنداق دېمەي. مانا ئىمكان بار. ئۇدئۇ ئىلا سەبىلى رەببىكە بىل ھىكمەتى ۋەل مەۋئىزەتى ۋەل ھەسەنە دېگەن ئايەتكە ئاساسەن، ئۇ چاغدا ۋارقىراپ جارقىراپ ئەمەس، ناھايىتى چىرايلىق شەكىلدە ئۇنىڭكى ماقامى، ئۇنىڭكى شارائىتىغا قاراپ قايسى قانداق قىلساق، مانا بۇ ياخشى ئىشنى مانا ئۇ ئادەم قىلالايمىز، بۇيرۇيالايمىز، بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. مەن ئۇ قىلدىم دەپ تاكرار-تۇكرار بولمايدىغان يەرنىڭكى ئۆزىدە ئۇسۇل خاتا كېتىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەكس تەسىر قىلىپ، ئۇ چاغدا خاتا ئىش كېلىپ چىقىدۇ. مانا ئاشۇنداق قىلىشىڭ، ھەي بۇرادەر، ما توغرا بولمىدى، ما توغرا بولمايدۇ، بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن، دەپ ئاشۇنداق دەپ تۇرۇشنىڭكى ئۆزى. مانا يالغان گەپ قىلماڭلار، ۋەدەڭنى يالغان گەپ قىلساڭلار بولمايدۇ. ۋەدەڭدە تۇرۇڭلار، نېمە دېيىشكەن، مانا مۇشۇنى قىلىڭلار، مانا ئىتتىپاقسىز بولۇڭلار، ئۇنداق بىر ئادەمنىڭ ئارقىدا گەپ قىلماڭلار دېگەندەك مۇشۇنداق ئىشنى دېيىشنىڭكى ئۆزى، مانا بىر كوي، 10 كوي، 100 كوي بەرگەننىڭ نېمىسى بولىدۇ؟ سەدىقىسى بولىدۇ. ساۋاب بولىدۇ دەيدۇ. ۋە شۇنىڭدەك سېنىڭكى مۇنكەر ئىشتىن توسۇشۇڭ. يەنى ئىسلام دىنى تونۇمايدىغان ھارام، مەكرۇھ ئىشلار بار. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدىن، مانا سېنىڭكى ئىمكانىيىتىڭ شۇ شارائىتقا قاراپ ئاشۇ كىشىنىڭكى ئۆزىنى توسۇشۇڭ نېمە ئۇ قالاپ سۈكۈتتە تۇرماي، ئۇ توسۇشۇڭ ئۇ سەدىقە دەيدۇ. ئۇمۇ نېمە؟ ئاللا ساۋابچۇ بېرىدۇ. شۇنىڭدەك سېنىڭكى باشلاپ قويۇشۇڭ. بىر ئادەمنى ئېزىپ كەتكەن زېمىندا. مانا ئېزىپ كەتكەن زېمىن، ئەرزى زالال. ئەرزى زالال دەيدۇ، ئېزىپ كەتكەن. مانا بۇ ئادەم ئېزىپ كەتكەن زېمىندىكى قاراپ باقسا، ئۇ يەردە ھېچنېمە يوق، بىر يەرنى تاپالماپتۇ، يا بىر ئادەمنىڭ ئۆيىنى تاپالماپتۇ، يا بىر يەرنى تاپالماپتۇ. تاپالمىغان بولسا، سەن ئۇنى سورىغان بولساڭ، سەن ئىرشاد، يەنى رەسمىي كۆرسىتىپ قويۇپ، مانا ئا يەرگە ماڭسىز، مانداق، مانداق دەپ قويۇشنىڭكى ئۆزى، يەنى ساڭا نېمىدۇر؟ سەدىقىدۇر. مانا مۇسۇلماننىڭ ئەخلاقى مۇشۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر نەرسە سورىسا، سۈكۈتتە تۇرۇۋالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلگەن بولساق، بىلگەن بويىچە دەپ قويۇپ، ھەتتاكى ئىمكان بولسا ئاپىرىپ كۆرسىتىپ قويۇشنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ ئەخلاقى، مۇسۇلمانلارنىڭ ئۈستىگىچە بۇيرۇغان. بۇ بىر ئەخلاق. ئەمما سورىسىمۇ دەپ بەرمەسلىك ئۆزى، مانا، ئىرشاد قىلىپ قويماسلىق ئۆزى نېمە ئۇ؟ مۇسۇلماننىڭكى ئەخلاقى ئەمەس، كۇپۇرنىڭ ئەخلاقى ئۇ، كاپىرنىڭ. كاپىر ھېچقانداق دەپ بەرمەيدۇ. چۈنكى ئۇ پۇل بەر دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ پۇلنى ئاللادىن ئالىمىز، يەنى ساۋابنى ئاللادىن ئالىمىز دەپ، شۇڭا بۇ ئىشنى شۇ قىلىمىز. مانا بۇ. شۇنىڭدەك، ۋە نەسرۇكە رەجۇلى رەدىيىل بەسەرى لەكە سەدەقەتۇن. ۋە سېنىڭكى ياردەم قىلىشىڭ بىر كىشىگە كۆزى ناچار، رەدىي دېگەن ناچار. يا كۆزى ناچار ئىكەن، يا كۆزى كۆرمەيدىكەن، يا بەك كۆرمەيدىكەن. مانا مۇشۇ ئادەمگە ياردەم قىلىشىڭ. قولى تۇتۇپ مۇنداق نېمە قىلىشىڭ ئەمەس، ياردەم ھەر تەرەپتىن. قولىدىن تۇتۇپ بولامدۇ، باشلاپ بولامدۇ، ئۇقتۇرۇپ بولامدۇ؟ مانا كۆزى كۆرمەيدىغان ئاشۇنداق ئادەمنىڭكى ئۆزىگە سېنىڭكى ياردەم قىلىپ، ئاش مەقسىتىگە يەتكۈزۈپ قويۇشنىڭكى ئۆزى ساڭا نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. سەدىقىنىڭكى ساۋابى بولىدۇ. يەنى بۇ. ۋە شۇنىڭدەك سېنىڭكى مانا يوق قىلىشىڭ تاشنى، تىكەننى، ئۇستىخاننى يوللاردىن. مانا يوللاردىن ئۇستىخان، تىكەن، مۇشۇنداق تاش بىر نەرسە كېرەك باركەن، ئۇنىچۇ ئېۋېتىپسەن. ئېۋاتقانلىقنىڭ ئۆزى سەن ئۈچۈن نېمىدۇر ئۇ؟ سەدىقىدۇر، دەيدۇ. ۋە سېنىڭكى قوشۇشۇڭ سېنىڭكى سوغاڭدىن، سېنىڭكى بۇرادىرىنىڭكى سوغۇقسىغا، يەنى چەلىككە، ئۇ بىر نېمە ئۇ؟ سەدىقە. يەنى سەندە مانا نېمە باركەن؟ سۇ باركەن. بۇرادىرىڭ سۇ يوق ياكى يېمەك يوق. يا سەندە يېمەك بار. مانا ئاش قىلىش ئارقىلىق سەن ئېشىپ قالغان بولغاندىكىن، ئېشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئۇنى بېرىشىڭ، ھەم ئۇ ئادەم نېمە قىلسۇن دەپ، مانا ئاددىي، مۇشۇ بۇ كىچىككىنە ئىش دەپ سانىما. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ، مانا سەن، مانا مىڭلاپ، 10 مىڭلاپ، 100 مىڭلاپ سەدىقە بەرگەننىڭكى ساۋابىنى ئاللا نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. بۇ يەردە ئەمدى بىز نېمە ئۈچۈن مىڭلاپ، 10 مىڭلاپ دەيمىز دېسە، سەدەقەتۇن دېگەن بىر نەكىرە بار. بۇ نەكىرىنىڭكى ئۆزى مانا ئىلىم مائانىدا ئوقۇلدى. بۇ يەردە خەبەرنىڭكى ئۆزى نەكىرە كېلىدۇ زادى. نەكىرە كەلگەندىن كېيىن بۇ يەردىكى نەكىرىنىڭكى ئۆزى سەدەقەتۇن ئەزىمەتۇن. ناھايىتى بۈيۈك، سەدەقەتۇن ئەزىمەتۇن كەبىرەتۇن. ناھايىتى بۈيۈك ساۋاب بولىدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ماقام مۇشۇنى تەقەززا قىلىدۇ. يەنى كىچىك ساۋاب ئەمەس، يەنى جىق ساۋاب بولىدۇ دېگەن نېمە؟ بىرگە 10، 10غا 100، 700، 7 مىليون مۇشتاق ئاش ئادەمنىڭ نىيىتى، قىلغان ئىشى ۋە گۈزەللىككە قاراپ قانچە نېمە بولسا شۇنداقچۇ ساۋاب بېرىدۇ. شۇڭا بىز ئايەدە شۇڭا نەچچە مىڭ، مانچە مىڭ، ئانچە مىڭ دېيىشىمىز سەۋەبچۇ شۇ. سەدەقەتۇن دېگەن نەكىرىدىن نېمە قىلىدۇ؟ چىقىدۇ بۇ گەپ. بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى ۋە دېدى، ئىمام تۇرمىزى بۇ ھەدىس، ھەدىس غەرىب دېدى. سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى سەئد. يا رەسۇلۇللا، جەزمەن ئۇممۇ سەئد، مېنىڭ ئاپام دېمەكچى. ئۆلۈپ كەتتى. ئاپام ئۆلۈپ كەتتى. فەئەييۇس سەدەقەتى ئەپزەلۇ. سەدىقىنىڭكى قايسىنى قىلسام ئەپزەل؟ ئاپامنىڭ ھەققىدە قايسى سەدىقىنى بەرسەم، قايسى سەدىقە قىلىپ قويسام ئەڭ جىق ساۋاب بولىدۇ، ئەڭ ئوبدان بولىدۇ دەپ نېمە قىلدى؟ مېنى سورىدى. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەل ما دېدى. سۇ دېدى. مانا سۇنى سەدىقە قىلىپ قويساڭ، مانا ئاپاڭنىڭ ھەققىدە، مانا ئاپاڭغا ئەڭ ئوبدان سەدىقە قىلغان بولىسەن، دېدى، دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن كولىدى سەئد ئىبن ئۇبادە بىر قۇدۇقنى كولاپ قويدى ئاپىسىنىڭ ھەققىدە. كولاپ دېدىكى، مانا بۇ ما قۇدۇق ئۇممۇ سەئد ئۈچۈندۇر. سەئدنىڭكى ئاپىسى ئۈچۈن بولسا ما قۇدۇقنىڭكى ئۆزى، مەن شۇنىڭ ئۈچۈن مەن سەدىقە قىلىۋاتتىم، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاپىسى، تۇغقانلىرى يا باشقا بۇرادەرلىرىگە، مەن ئۇ ئادەمگە ياخشى ئىش قىلىپ قوياي دېسە، مەن ئومۇمىي مۇسۇلمان خەلقى مەنپەئەت ئالىدىغان، ئومۇمىي مۇسۇلمان خەلقى بەك ئېھتىياجى بولغان شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئۇ سەدىقە قىلىپ ئادەمنىڭ نامىدا قىلسا ئاجايىپ كاتتا نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. مانا ئاشۇ قىيامەتكىچە ئاشۇ نەرسە تۈگەپ كەتكەندە قەدەر شۇ قىلغان ئادەمگە نېمە بولىدۇ؟ ئاشۇ ئاپام بولسۇن، ئاتام بولسۇن دېگەن ئادەمگە ساۋابىچۇ بولۇۋېرىدۇ، دەيدۇ ئەمدى. نېمە ئۈچۈن بۇ سۇ ئۇنچە بىر ئېھتىياج دېسە، چۈنكى مانا ھەممىمىزگە مەلۇم، بۇ ئەرەب يېرىم ئارىلى، مانا ھەممىمىزگە مەلۇم ئىسسىق بىر يەر. مەدىنە، مەككە دېگەن ناھايىتى ئىسسىق، سۇ قىس. ئانداق بولغاندىكىن ئۇ يەردىكى كىشىلەرنىڭكى ئېھتىياجى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىگە ئېھتىياجى بەك جىق؟ سۇغا. سۇ نېمە؟ ھەر نەرسىنىڭكى ھاياتى. ۋەجەئەلنەل مائە مىن كۇللى شەيئىن ھەييىن ئەپەلە تەئقىلۇن. بىز سۇنى ھەر قانداق تىرىك شەيئىنىڭكى، مانا، سۇنى بىز ھەر قانداق تىرىك شەيئى ئۈچۈن قىلدۇق دەيدۇ. يەنى جانلىق بىر شەيئى ئۈچۈن سۇ بولمىسا بولمايدۇ. ئانداق بولغاندىكىن سۇ بەك مۇھىم بولغاندىكىن، بولۇپمۇ ئۇ يەرنىڭكى ئۆزىگە، مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ بەك ياخشى سەدىقە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەپ بەرگەن. ئەمما بىزنىڭكى باشقا يەرنىڭ ئۆزى سۇ جىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ئېھتىياجى نېمىگە بەك نېمە؟ زۆرۈر. نېمە بەك ئېھتىياجى بار؟ مانا شۇنىڭغا قاراپ، ئۇنىڭچۇ قاراپچۇ بەرگەنسەكچۇ بولىدۇ ئەمدى. مانا دېمەك، مانا بىر ئادەم ئاتا-ئانىسى تۇغقانلىرى ئۆلۈپ كەتسە، ئۆلۈپ كېتىپ بولغاندىن كېيىن ۋەسىيەت قىلمىسىمۇ، مانا مۇشۇنداق بىر ياخشى قىلسام بولدى، ياخشى ئىشنى قىلسام بولدى، ئاتامنىڭكى دېگەن گېپىگە ساۋاب يەتكۈزسەم بولدى دېسە، مانا مۇشۇنداق ئىش قىلسا، ئۇنىڭكى ساۋابى نېمە قىلىدىكەن، ئۇ ئادەم، ئۆلۈپ كەتكەن ئادىمىگە يېتىدىكەن. بۇ ھەدىس. ھەدىس بار ئەمدى. ئاندىن ئۇنىڭ ھەممىسى بىر ئىتتىپاق. ۋە ئۇنىڭدىن باشقا مانا جىق ئىشلار بار، ئۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ كەينىدىن يېتىپ تۇرىدىغان. شۇنداق ياخشى بالىنى مانا مۇشۇنداق تەربىيەلەپ قويسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مانا دۇئا قىلىپ تۇرسا، ئىش قىلىپ تۇرسا، ئاندىن كېيىن دۇئاسى يېتىپ تۇرىدۇ دەپ. مانا ياخشى بالىنى مۇشۇنداق تەربىيەلەپ قويساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئاتا-ئانام ئۆلۈپ كەتكەندە دەپ، ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ بىزنىڭكى ئۈستىمىزگە مەسچىت ياسايدىغان، مۇشۇنداق خەير-ئېھسان ئىشلارنى قىلىپ قويىدىغان، بالىلار ئوقۇتىدىغان، مۇشۇ تەشۋىقات، ئىسلام دىنىمىزنىڭكى تەرەققىياتى، مانا ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى دېگەندەك ئاشۇ ئىشنى قىلىدىغانغا مانا ھەر ئىشنى چۈ قىلالايدۇ. بۇنىڭ ساۋابىنى ئاشۇ ئاتام بولسۇن، ئاپام بولسۇن دېسە، ئۇنىڭ ساۋابى ئاشۇنىڭ ئۈچۈن بولۇۋېرىدۇ. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قانداق بىر مۇسۇلمان كىيىم كىيدۈرسە بىر مۇسۇلمانغا بىر كىيىمنى يالىڭاچنىڭ ئۈستىدە، ئەلا ئۇريىن. ئۇ مۇسۇلمان يالىڭاچنىڭ ئۈستىدىكى، يەنى كىيىم كىيسە كىيىم يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، مانا كىيىم-كېچەك تېخى تەرەققىي قىلمىغان، توقۇمىچىلىق ۋە بىر ئىشلارنىڭ ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نېمە بولسا، ماشىنىچىم ئاز، يوغان بىر رەخنە ئاپىرىپ، شۇنداقلا كىيىۋالىدىغان بىر ۋاقىت ئەمدى، نورمال ئادەملەر. ئەمما بايلار بولسا رەسمىي كىيىم شەكلى تون، مۇنداق بىر كىيىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىر مۇسۇلمان يەنە بىر مۇسۇلمان، يالىڭاچ قېپتۇ، يەنى كىيىسى بىر نەرسە يوق، ئاشۇنى كىيىم كىيدۈرگەن بولسا، مانا ئۇ ئادەمگە ئاللا تائالا جەننەتنىڭكى يېشىل كىيىملىرىدىن نېمە قىلىدۇ؟ كىيدۈرىدۇ. مىن خۇدرىل جەننەتى. خۇدر دېگەن ئەخدەرنىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. مىن خۇدرىل جەننەت بولىدۇ. جەننەتنىڭكى يېشىللىرىدىن دېگەن گەپ يېشىل كىيىمدىن. يەنى جەننەتنىڭكى ما يەردە خۇدر دېگەن سۈپەت بولىدۇ، ئۇنىڭكى مەۋسۇپى بولغان ئەلبىسە. مىن ئەلبىسەتىل جەننەتىل خۇدر. يەنى جەننەتنىڭكى كىيىملىرىكى يېشىل ئىدى. يەنى يېشىل كىيىملەردىن نېمە قىلىدۇ؟ كىيدۈرۈلىدۇ دەيدۇ. بۇ قۇرئانى كەرىمدىچۇ بار ئەمدى. ئۇ يەنە قانداق بىر مۇسۇلمان مانا تائام بەرسە، يېمەك بەرسە بىر مۇسۇلمانغا، ئاشنىڭ ئۈستىدىكى مۇسۇلمانغا. يەنى ئاش كەپتۇ، يەيسى بىر نەرسە يوق. مانا شۇ ئادەمنىڭكى ئۆزىگە بىر مۇسۇلماننىڭ ئۆزى مانا يېمەك بەرگەن بولسا، مانا بۇ كىشىگە ئاللا تائالا مانا يېمەك بېرىدۇ، جەننەتنىڭ يېمەكلىرى، جەننەتنىڭ مېۋىلىرىدىن. جەننەتنىڭكى مېۋىلىرىنىڭكى ئۆزىدىن بۇ ئادەمگە، ئاش دۇنيادا پالان ئادەمگە، پوكۇن ئادەمگە سەن مۇشۇنداق ئاش قىلىپتىكەنسەن، يېمەك بەرگەنتىڭ، پۇل بەرگەنتىڭ، نېمە قىلغانتىڭ، مانا ئاش قىلىپ بەرگەندە پۇل بېرىپ مۇشۇنداق قىلغانتىڭ، مانا مۇشۇ، مانا جەننەتنىڭكى ما نېمە مېۋىسىنى يە دەپ بۇنىڭدىنچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ يەردە جەننەتتىكى مۇشۇ نېمەتلەرنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشىسى مېۋىلەر ئىكەن. يەنە قانداق بىر مۇسۇلمان، يەنە بىر مۇسۇلمان سۇغارغان بولسا، يەنى زەمەننىڭ ئۈستىگە، يەنى، ئۇسسۇزلۇقنىڭ ئۈستىگە. ئۇسسۇزلۇقنىڭ ئۈستىگە قېپتۇ، يەنى ئۇسسۇز قېپتۇ بىر مۇسۇلمان. ئۇ چاغ ئۆزى ئادەم نېمە قىپتۇ؟ سۇغۇرۇپتۇ، سۇ بېرىپ نېمە قىپتۇ؟ مانا ئاشۇنداق قىلغان بولسا، مانا سۇغۇرىدۇ بۇ كىشىنى ئاللا تائالا بىر ھاراقتىكى مۆھۈرلەنگەن. مۆھۈرلەنگەن ھاراقتىن نېمە قىلىدۇ؟ مانا ساپ، رەھىق دېگەن ساپ، ھېچقانداق دۇغ، ئۇنداق بىر نەرسە يوق، ئالاھىدە بەك ئوبدان، ھاراقنىڭكى ئۆزىنى رەھىق دەيدۇ. مەختۇم دېگەن خەتەمە دېگەن گەپ تۈگىتىلدى ياكى مۆھۈر بېسىلغان. يەنى ئۇنى شۇ ھېلىقى ھاراقنىڭكى ئۆزى بەك ھېلىقى ئالىي سۈپەتلىك، بەك تاتلىق، بەك شېرىن ھاراق بولغاندىكىن، بۇنى ساقلاش ئۈچۈن ئالاھىدە ئاغزى بەكىتىپ، ئۇنى مۆھۈرلەپ بەكىتىپ قويۇپ قويىدىغان گەپ. مانا ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچىلەردە رەھىق مەختۇم دەيدۇ. مانا شۇ ئاللا تائالا ئاشۇنداق بىر ئادەم مۇشۇ دۇنيادا ئۇسسۇز قالغان ئادەمنى سۇغۇرۇپ، ئاشۇنداق قاندۇرۇپ قويغان بولسا، مانا ئا جەننەتنىڭكى ئاشۇنداق خۇسۇسىيەتكە ئىگە بولغان، ئاشۇنداق ناھايىتى ئالىي، شېرىن، تاتلىق، ئاشۇ مۆھۈرلەنگەن، ئۇنىڭدا ھېچقانداق بىر ئادەم قولى تەگمىگەن يا دۇغ بىر نەرسە بولمىغان، مانا شۇ يارىتىلغان ۋاقىتتىن تارتىپ شۇ پېتىم تۇغقان ئاشۇنداق ھاراقنى ئاللا تائالا مانا نېمە قىلىدۇ، ئۇ ئادەمگە سۇغۇرىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تۇرمىزى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. پاتىمە بىنت قەيس رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ پاتىمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن مالدا ھەر ئاينا ھەق باردۇر، زاكاتتىن باشقا. دەيدۇ. مالدا باردۇر، ھەر ئاينا بىر ھەق بار، جەزمەن ھەق بار، زاكاتتىن باشقا. يەنى بىر ئادەمنىڭكى مال-مۈلكىدە، بىر ئادەمنىڭكى مال-مۈلكىدە كىشىلەرنىڭكى باشقىلارنىڭمۇ ھەققى بولىدۇ، زاكاتتىن باشقا. زاكاتتىن باشقا، يەنى مەن زاكاتنى بېرىپ بولدۇم دېمەس، شۇ ئادەمنىڭكى مال-مۈلكىدە، مانا قانداق مۈلۈك بولسۇن، مانا زاكاتتىن باشقا يەنە كىشىلەرنىڭ ھەققى ئا ئادەمنىڭكى مال-مۈلكىدە بار دەيدۇ. ئەگەر شۇ مال-مۈلكىنى ئۇ ئادەم بەرمىسە يا بېرىپ تۇرمىسا، مەنپەئەت ئالسۇن دەپ قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا ئاش ھەققىنى شۇ بەرمىگەن بولىدۇ دەيدۇ. زاكات ئۇ پەرز. ئۇ زات بەرمىسە بولمايدۇ، ئاللا بەرگۈزگەن. زاكاتتىن باشقا يەنە كىشىلەرنىڭكى مال-مۈلۈك، بايلارنىڭكى ۋە كىشىلەرنىڭكى مانا باشقا ئادەمنىڭ ھەققىچۇ بار. نېمىشقا ئۇنداق دەيمىز؟ بار بولغاندىكىن سىز زاكات بەردىم دەپ قاراپ تۇرماي، يەنە باشقا ئاشۇنداق ئېھتىياجى بار، ئاشۇنداق موھتاج بولۇپ قالغان، غېرىب، مىسكىن، ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىپ تۇرۇڭ، ئۇنى داۋاملىق يەنە بېرىپچۇ تۇرۇڭ دېگەن گەپ. زاكات بەردىمغۇ دەپ شۇ كۈتۈپ تۇرماي دېگەن گەپ ئەمدى. ئاندىن كېيىن تىلاۋەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزىنىڭ مۇشۇ گېپىنى ئىسپاتلاپ، لەيسەل بىررە ئەن تۇۋەللۇ ۋۇجۇھەكۇم قىبەلەل مەشرىق ۋەل مەغرىب، ۋەلاكىننەل بىررە مەن ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر ۋەل مەلائىكەتى ۋەل كىتابى ۋەن نەبىييىن ۋە ئاتەل مالە ئەن ھۇببىھى زەۋىل قۇربا ۋەل يەتامە ۋەل مەساكىن ۋەبنىس سەبىل ۋەس سائىلىن ۋە فىر رىقاب ۋە ئەقامەس سالاتە ۋە ئاتەز زەكات ۋەل مۇفۇنە بىئەھدىھىم ئىزا ئاھەدۇ ۋەس سابىرىنە بىل بەئسائى ۋەز زەررائى ۋە ھىنەل بەئس ئۇلائىكەللەزىنە سەدەقۇ ۋە ئۇلائىكە ھۇمۇل مۇتتەقۇن. دېدى، دەيدۇ، مانا شۇ ئايەتنى ئوقۇدى. يەنى دېمەك، بۇ ئايەتنىڭكى ئۆزىدە، مانا بۇ يەردە مۇئمىن بولغان ئادەمنىڭكى ئېتىقادى ۋە ئەخلاقى قانداق بولۇش تەرىپىدە بۇ ئايەتنى شۇ دەۋاتىدۇ ئەمدى. ئۇمۇ مەزمۇنى شۇ. دېگەندىن كېيىن دەپ، ئاندىن كېيىن ياخشىلىق مانا مۇشۇ ئىش قىلىش دەپ، مانا ئىمان ئېيتىش، ئاللاغا ئىمان ئېيتىش، قىيامەت كۈنى ئىمان ئېيتىش، پەرىشتەگە ئىمان ئېيتىش، كىتابقا ئىمان ئېيتىش، پەيغەمبەرلەرگە ئىمان ئېيتىش. شۇنىڭدەك، مانا مالنى، شۇ مالنى ياخشى كۆرۈپ تۇرغان ھالەتتە شۇ مالنى شۇ غېرىب مىسكىنلەرگە بېرىش. ئاي، مالنى ياخشى كۆرگەن، مېنىڭ مېلىم تۈگەپ كەتتى، مەن ئاچ قالىمەن، مەن يېمىسەم بۇ تۈگەپ كېتىپ بولمايدۇ دېگەن ۋاقىتتا دېگەن گەپ. ئېھتىياج بولۇپ قالغان زادى نېمە يوق. ئاشۇنداق ھېرىس بولۇپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بوپتۇ، مېنىڭ نەپسىم ئاشتاق بولسا، مەن ئانىغا بېرىمەن دېيىش، بۇ ھەق ياخشى ئىش. شۇنىڭدەك كىم كەلسە، يېقىن بىر تۇغقانلىرىغا، يېتىملارغا، مىسكىنلەرگە، مۇساپىرلارغا ۋە سوراپ كەلگەن ئادەملەرگە. ئۇنىڭدىن باشقا، مانا، مۇكاتەپ بولغان بولسا، مانا، ئۇ قۇللۇق دەۋرى بولغان بولسا، ئۇ قۇلنىڭكى ئۆزى مانچە پۇل تاپساڭ، مەن سېنى ئازاد قىلىمەن دەيدىغان ئاشۇنداق قۇل بولسا، ئۇ قۇلنى، مانا، ئازاد قىلىش ئۈچۈن ئۇ يەرگىچۇ بەرسە. ۋە نامازنى نېمە قىلسا، ناماز ئوقۇسا، زاكاتنى بەرسە، مانا قاچانكى ۋەدە قىلغان بولسا، ۋەدىسىگە نېمە قىلسا، ۋاپاچۇ قىلسا، مانا ھەر قانداق قىيىنچىلىق، زەرەر، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەبرى قىلسا، ۋە قاتتىقچىلىق ۋاقىتنىڭ ئۆزىدە سەدىقە، مانا نېمە قىلغان بولسا، مانا چىدىغان، سەبرى قىلغان بولسا، مانا ئاشۇ كىشىلەر، ئۇلار راستچىل كىشىلەردۇر. مانا راستچىل ئۇ كىشىلەر ياخشى ئىش قىلغان بولۇپ، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان كىشىلەردۇر. ۋە ئۇلائىكە ھۇمۇل مۇتتەقۇن. مانا ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى مۇتتەقى. دېدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ما ئايەتتە ئاللا تائالا ياخشى ئىشلاردىن، ياخشى ئىشنىڭكى ئۆزىنى تۆپىدە بىر قانچە ھېساب ساناپ، ئارقىدىن نېمە دېدى؟ ۋە ئاتەز زەكاتە دېدى. زاكاتنى بەرسە دېگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن، مانا ئاشۇ، مانا غېرىب مىسكىنلەرگە، تۇغقانلىرىغا، مۇساپىرلارغا، ئېھتىياجى بار كىشىلەرنىڭكى ئۆزىگە، مانا ئۆزى ياخشى كۆرۈپ تۇرغان تۇرسىمۇ، ئاش مالنى ئۆزىنىڭ نەپسىگە كېچىپ، ئاشتاق بەرسە دەپ بولغاندىكىن، يەنە ئۇنىڭدىن باشقا زاكاتنى بەرسە دېدى. ئانداق ئۇنى زاكات بەرسە دېگەن بولغاندىكىن، ھە، زاكاتتىن باشقا يەنە غېرىب، مىسكىن، ئاش بىچارە، ئاش كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى، ئاش ئادەمنىڭكى مېلىدا ھەققى باركەن دېگەن گەپ بۇ ئايەتتە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەيدۇ ئەمدى. شۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا زاكات بەرگەن ئادەمنىڭ ئۆزى مەن زاكات بەردىمغۇ دەپ قاراپ تۇرۇشقا بولمايدۇ. ۋە بۇھەيسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭكى، بۇ ئايال ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى، دېدى ئۇ بۇھەيسە. دېدى، ياكى دېدى بۇھەيسە، دېدى، ئاتام دەيدۇ ئەمدى. يا رەسۇلۇللا، ھەي پەيغەمبەر، ھەي ئاللانىڭ ئەلچىسى، نېمە ئۇنداق بىر شەيكى، ئۇنى توسۇش قەتئىي دۇرۇس بولمايدۇ، ھالال بولمايدۇ دەيدۇ. ئۇنى دۇرۇس كىشى بىر ئادەم، مانا ئۇ سوراپ كەلسە ياكى نېمە قىلسا، ئۇنى توسۇشقا قەتئىي بولمايدىغان، ھالال بولمايدىغان نەرسە قاۋۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سۇ دېدى. مانا سۇنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمدىن سوراپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئېھتىياجى بولمىسا، ئېھتىياجىنى ئېشىپ قالغان بولسا، ئۇ ئادەم مەن سۇ بېرەي يا ئۇسساپ كەتتىم دېسە، ئۇنى توسۇشقا بولمايدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە ئاتام دېدىكى، يا نەبىياللا، مانا نېمە ئۇنداق بىر نەرسىكى، مانا ئۇنى توسۇش، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنى توسۇش، سۇغا بولمايدىكەن. سۇدىن كېيىن يەنە قايسى نەرسە ئۇنى توسساق بولمايدۇ، ياق دەپ بەرمىسەك بولمايدىغان نەرسە نېمە ئۇ دەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تۇز دېدى. تۇزنى بىر ئادەم سېنىڭ ئۆيۈڭدە باركەن، ئېھتىياجىڭدىن ئوشۇقكەن، ئاشۇ ۋاقىتتا سوراپ كەلگەن ۋاقىتتا سەن ئۇنىچۇ بەرمىسەڭ بولمايدۇ، دېدى. دېگەندىكى ئاتام دېدىكى، يەنە يا ئاللانىڭ ئەلچىسى، نېمە ئۇنىڭدىن كېيىن؟ ئانداق بىر نەرسىكى، ئۇنى توسۇش قەتئىي ھالال بولمايدىغان نەرسە، بۇنىڭدىن كېيىن نېمە؟ دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەن تەپئەلەل خەيرە خەيرۇل لەك. ئۇنىڭدىن كېيىنكى نەرسە شۇدۇركى، قايسى ياخشى ئىشنى بۇ سەن ئۈچۈن ياخشىدۇر. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىككى نەرسىنى قەتئىي توسۇشقا بولمايدۇ، ئېھتىياجىڭ ئېشىپ قالغان بولسا، بىر ئادەم ئېھتىياجى باركەن سوراپ كەلگەن بولسا. ئەمما بۇنىڭدىن كېيىنكى ياخشى ئىش، مەن توسۇش قەتئىي بولمايدىغان ئىش، قانداق بىر ياخشى ئىش بولغان بولسا، شۇ ياخشى ئىشنىڭكى ئۆزىنى بىر ئادەم مانا قىلماقچى بولغان بولسا، سەن ئۇنىڭغا توسالغۇ قىلىپ، توسۇپ، ئۇنىچۇ، قىلدۇرماسلىققا قەتئىيچۇ دۇرۇس بولمايدۇ. كىم بىر ياخشى ئىشنى قىلىمەن دېسە، ئۇنىڭ ياردەم بېرىشىڭ كېرەك. قەتئىي توسالغۇ قىلىپ، ئۇنى گەپ تېپىپ ياكى ئۇنىڭغا، مانا، روھىنى سۇندۇرۇپ ياكى بولمايدۇ، ئۇ بولمايدۇ دەپ، ئۇنداق پىتنە-پاسات تارقىتىپ قىلىشقا قەتئىيچۇ دۇرۇس بولمايدۇ. مۇشۇ دېدى، دەيدۇ. مانا، ياخشى ئىشنىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر ئادەمدىن توسۇش قەتئىي دۇرۇس ئەمەس. بىر مۆمىن يەنە بىر مۆمىننىڭكى ئۆزى بىر ئادەم ياخشى بىر ئىش بولۇپ قالىدىكەن، ياخشى بىر ئىش قىلىق، مۇنداق بىر ھەرىكەت، بىر نەرسە بولۇپ قالىدىكەن، مانا ئۇنىڭدىن ئۇنىڭمۇ مەنپەئەت ئېلىش نېمىسى بار، ھەققى بار. ئانداق بولغاندىكىن بۇنىڭدا توسۇپ ئۇ ئادەمنى شەخسىيەتچىلىك قىلىپ، ھەسەت قىلىپ، كۆرەلمەسلىك قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن-مەنچىلىك قىلىش ئارقىلىق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن نېمە بار دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەخسىي مەنپەئەتنى دەپ، ئۇنداق يامان مەقسەتنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئادەم توسۇش قەتئىي دۇرۇس بولمايدۇ. بۇ قانداق قىلىش كېرەك؟ ئۇ ئومۇمىي مەنپەئەت ئالىدىغان نەرسە بولغاندىكىن، ئومۇمىي مۇسۇلمان خەلققىچۇ مەنپەئەتچۇ ئېلىش كېرەك. بۇ نېمە، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تېرىدۇرسا بىر ئۆلۈك زېمىننى. ئەرزەن مەيتەتەن. يەنى ئۆلۈك زېمىن. يەنى ھېچقانداق بىر نەرسە تېرىلمىغان، تاشلىۋېتىلغان بىر زېمىنكەن. ئاشۇ ئادەم ئۇنى نېمە قىپتۇ؟ تىرىلدۈرۈپتۇ. يەنى جان كىرگۈزۈپتۇ، يەنى تېرىپتۇ. يەنى زىرائەت تېرىپتۇ ياكى دەرەخ قويۇپتۇ دېگەندە يېشىل مۇشۇنداق كۆكەرتىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا شۇ ئادەم ئۈچۈن باردۇر، مانا ئاشۇ، يېشىل قىلىپ كۆكەرتكەن ئاشۇ زېمىندا، ئاشۇ نەرسىدە باردۇر ئەجىر بار. دەيدۇ. ئەجىر بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىننى، ئاللا تائالا بۇ زېمىننى نېمە قىلغان؟ بىزنىڭكى مەنپەئەت ئېلىشىمىز ئۈچۈن ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ مەنپەئەت ئېلىشىمىز كېرەك. مەنپەئەت ئالىدىغان بۇ ئادەم ھەرىكەت قىلغاندىن كېيىن شۇ قىلىپ قويغان ھەرىكەتكە ئاساسەن ئاللا ئۇنىڭغا ساۋابچۇ بېرىدۇ. ئۆزى مەنپەئەت ئالدى بىر گەپ، ئاللا يەنە بىر ساۋاب بېرىدۇ. شۇنىڭدەك، وما أكلته العافية منه فهو صدقة. ئۇندا بىر نەرسىگە يېدى. جانلىق نەرسە. ئاپىيەت دەيدۇ، جانىۋار نەرسىنىڭكى ھەممىسىنى ئاپىيەت دەيدۇ ئەرەبچىدە. ئاندىن ئۇنىڭكى جانلىق نەرسىنىڭكى ئۆزىنى شۇ نەرسىدىن يەپتۇ. يەنى ئۇ ئادەم مانا ئۇ نەرسە تېرىپتۇ، تېرىغاندىن كېيىن زىرائەت بوپتۇ، زىرائەت بولغاندىن كېيىن مانا، بىر نەرسە چىقىپتۇ. مانا، مۇشۇ يېمەك، ئىچمەك، دان بىر نەرسە كېرەك. ۋە شۇنىڭدەك، مۇشۇ، دەل-دەرەخ، مېۋە-چېۋىلەرنى دەرەخنى قويۇپتۇ. قويغاندىن كېيىن ئۇنىڭدىن مانا ئۆسۈپ مېۋە-چېۋىچۇ بوپتۇ. بولغاندىن كېيىن بۇنىڭدىن ھەر قانداق بىر جانلىق بىر نەرسە يەپتۇ. قۇشقاچ يا ئىنسان ياكى بىر نەرسە يېگەن بولسا، شۇ يېگەن نەرسىنىڭكى ئۆزى مانا ئاش ئادەمگە نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا ئىسلام دىنىمىزدا بىر يەرنى مانا ئۇنى ئۆزلەشتۈرۈپ، ئۇنى كۆكەرتىش. ئۇ يەرگە باغۋەن، باغلىق ھالەتكە ئەكىرىش. مانا ئۇ يەرنى ئىچى تاشلىۋاتماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە مەنپەئەت ئېلىشنىڭكى ئۆزى پايدىلىنىشنىڭ نېمە ئۇ؟ ئەڭ كاتتا ئىش. ئەسلى بوز يەر ئۆزلەشتۈرۈش ۋە ئۇنىڭدىن باشقا شەھەرلەرنى كۆكەرتىش، مېۋە-چېۋىلەرنى جىق قىلىش، تېرىقچىلىق قىلىش دېگەننىڭكى ئۆزى ئىسلام دىنىمىز ئاللىماقاچان نېمە قىلغان ئۇنىڭغا بۇيرۇغان. مانا مۇشۇنداق قىلساق مەقسەتنىڭكى ئۆزىدە، مانا ئاللا بىزگە نېمە بېرىدۇ؟ ساۋاب بېرىدۇ. مانا ئۆزىمىز مەنپەئەت ئالدۇق، مانا ياخشى ئىكەن دېدۇق، مانا تىجارەت قىلدۇق، ئانى سېتىپ پۇل تاپتۇق، ئۆزىمىز يېدۇق، قولۇم-قوشنىلىرىمىز يېدى. مانا ئۇ بىر پايدا، ئۇنىڭدىن باشقا ئاشىنى تىرىلدۈرۈپ، ئاشىنى كۆكەرتكەننىڭ ئۆزى بىر، يەنە بۇ ئايرىم بىر ساۋاب بولىدۇ. مانا قانچە ئادەم، قانچە جانلىق، قايسى ھاشارات يېگەن بولسا، شۇ يېگەننىڭكى ساۋابى ئاشۇ كۆكەرتكەن ئادەمگە، ئاشۇنى باغۋەن، باغ ھالەتكە، تېرىقچىلىق زېمىنغا، بوز يەرگە ئۆزلەشتۈرگەن ئادەمگە شۇ بولىدۇ ئەمدى ساۋابى. مۇنداق ساۋاب بولىدۇ ئەمدى. باراء رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى باراء، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە بەرگەن بولسا ئۇ ئادەم مىنھەتە لەبەن. مانا بەرگەن بولسا ئۇ ئادەم بىر سۈت چىقىدىغان بىر تۆگىنى بېرىپتۇ ياكى بىر ۋەرەقنىڭكى مىنھەسىنى بېرىپتۇ. يەنى كۈمۈش، پۇلنىچۇ، قەغەز پۇلنى مانا بېرىپ تۇرۇپتۇ، دەيدۇ. ئەسلى مەنەھە يەمنەھۇ دېگەن بەردى دېگەن گەپ، ئەتا يۇتى ئۇمۇ بەردى، بېرىۋەتتى دېگەن گەپ. مەنەھەنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭكى قارشىلىقىدا، يەنە ياندۇرۇپ بېرىسىز دېگەن گەپ ئەمدى. يەنى بىر ئادەم بىر سۈتنىڭكى چىقىدىغان بىر تۆگىنى بېرىپ تۇرۇپتۇ. ما تۆگىدە ھازىر مېنىڭكى بىر قانچە تۆگەم بار. بىر تۆگىنى يا بىر ئىككى تۆگىنى ماڭ، سەن سېغىپ، ئەتىسى ئاخشىمى مۇشۇ سۈتىدىن پايدىلان، دەپ بېرىپتۇ. ياكى بولمايدۇ، پۇلنى قەرز بېرىپ تۇرۇپتۇ. يەنى مەندە شۇ پۇل بار، ياكى بىر ئادەم پۇل بېرىپتىغان، ما ئىشنى قىلىۋالا، يا ئانداق دەپتۇ. ئۇ ئادەم مۇشۇ قەرز پۇل بېرىپچۇ تۇرۇپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، ياكى ئۇ ئادەم ھەدا زۇقاقەن، يا باشلاپ قويۇپتۇ ئۇ ئادەم كوچىلارغا. كوچىغا باشلاپ قويۇپتۇ. زۇقاق ئەزىققەتۇن دەيدۇ، كوچىنىڭ ئۆزىنى ئەرەبچىدە زۇقاق ئەزىققەتۇن. ئەزىققەتۇن جەمئەن. ھەدا دېگەن باشلىدى دېگەن گەپ. ياكى باشلاپ قويۇپتۇ ئۇ ئادەم كوچىغا. كىمنى؟ بىلمىگەن بىر ئادەمنى. پالانى كوچىلا ماڭىمىز، يا ئانداق مۇنداق دەپتۇ ئەڭ ئاددىيسى. مانا ئاشۇنداق بۇ ئادەم ئاشۇنى باشلاپ قويغان بولسا، بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن بىر قۇلنى ئازاد قىلغان ئادەمگە ئوخشاش بولىدۇ دەيدۇ. بىر قۇلنى ئازاد قىلسا قانچە بولىدۇ؟ بىر قۇلنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا، 1000 دىرھەم، 2000 دىرھەم، 20، 30، ئاشۇ مىسقال ئالتۇنغا كېلىدۇ. يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەمنى، مەسىلەن، قۇللۇق دەۋرى بولۇپ قالغان بولسا، 5000، 10000، 50000، 100000 لىرا، 100000 كوي. مانا مۇشۇنى قىلغاندىن كېيىن نېمىسى بولىدۇ؟ ئاشۇ ئىشنى قىلىپ قويسا ساۋاب بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ساۋابنى ئالىمىز دەيدىكەنمىز. مانا ئۆزىمىزنىڭ قولۇم-قوشنا، ئاغىنىلىرىمىزگە مۇشۇنداق ئوشۇق نەرسە بولغان بولسا، مانا ئىشلىتىۋېلىپ ئەكىپ بېرىڭلار. مانا پايدىلىنىۋېلىڭلار. ئۇندىن كېيىن ھاجىتىڭ تۈگىگەندە ماڭا شۇ ئەكىپ بېرىڭلار. ياكى بولمىسا قەرزچۇ، مانا بېرىپ تۇراي. بېرىپ تۇرغاندا سىز تىجارەت پايدىلىنىۋېلىڭلار. ئۇندىن كېيىن پۇلنى ئەسلى ماڭا بېرىڭلار. دەپ ئاشۇنداق قىلسا، مانا مۇشۇنداق قۇلنى ئازاد قىلغانغا ئوخشاش ساۋاب بولىدۇ دەيدۇ. ساۋابنىڭ ئۆزى ئىللاكى بىر ئىككى كوي يا نەق پۇل نەرسە بېرىش يا سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا ئەمەس. مانا مۇشۇمۇ نېمە ئۇ؟ ئەڭ كاتتا ساۋاب بولىدۇ. ئەبى جۇريىن جابىر ئىبن سۇلەيم رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبى جۇر. كەلدىم مەن مەدىنەمگە كەلدىم. مەدىنەمگە كەلدىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمگە كەلگەندىكى شۇنىڭ بىلەن ئۆزۈمنىڭ مەھەللىسىدىن مەدىنەمگە بېرىپ كېلەي دەپ كەلدىم. كەلسەم شۇنىڭ بىلەن كۆردۈم مەن دەيدۇ، بىر ئادەمنى مانا قايتىۋاتىدۇ ئادەملەر ئۇ ئادەمنىڭكى رەئيىدىن، پىكرىدىن قايتىۋاتىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى سادارا ياستۇر دېگەن قايتتى دېگەن گەپ ياكى بولماي چىقتى دېگەن گەپ. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەمنى كۆردۈمكى، ئادەملەر شۇ ئادەمنىڭكى پىكرىدىن چىقىدۇ. يەنى ئۇ ئادەم نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلىدۇ دەيدۇ ھەممە ئادەم. ئانى قىلىڭلار، مانى قىلماڭلار دېسە، ھەممە ماقۇل دەپ، ھەممىسى شۇ ئادەمنىڭ پىكرىدىن چىقىپ، شۇ ئادەمنىڭ پىكرىدىن يېنىپ، قىلماڭ دېسە ماقۇل دەپ يانماي، مۇشۇنداق بىر ئادەمنى كۆردۈم دەيدۇ مەدىنەگە كەلسەم. دېمەيدۇ بۇ ئادەم، ھېچقانداق بىر شەينى دېمەيدۇ. ھېچقانداق بىر نەرسە دېمەيدۇ. مېگەرلا دەپ قالسا، مانا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. بۇ ئىنسانلار بۇ ئادەمدىن چىقىدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى قىلغان ئىشىنىچۇ قىلىدۇ. دېگەن سۆزىنىچۇ قىلىدۇ. ھەممە ئادەم نېمە دېسە، ئاي، ئاپتوماتىك ھالەتتە ئانى قىلىڭلار، مانى قىلماڭلار دېسە، ھە، ماقۇل دەپ شۇ ئىشنى قىلغانلىقىنىچۇ كۆردۈم بىر ئادەمنى دەيدۇ. كۆرۈپ دېدىمكى، مەن ھازا، كىم بۇ؟ دېدىم. دېسەم، دېدىلەر ئۇلار، بۇ ئاللانىڭ ئەلچىسى، دېدى. دېگەندىكىن، شۇڭا، ھە، ئاللانىڭ ئەلچىسى بولسا پەيغەمبەركەن دەپ، ئادەم ئويلىنىپ، قالغان ئىشلارنى ھەممىنى چۈشەندۈرۈپ، شۇڭا بۇ ئادەم شۇ مۇئمىن بولىدۇ ئەمدى. مۇئمىن بولغاندىن كېيىن بۇ ئادەم دەيدۇ، دېدىم مەن شۇنىڭ بىلەن، ئەلەيكىسسالام، يا رەسۇلاللا، دېدىم. سىلىگە بولسۇن، سىلىگىدۇر سالام، ھەي ئاللانىڭكى پەيغەمبىرى، دېدىم دەيدۇ. ئەلەيكەسسالام دەپتۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم دېمەي، ئەسسالام بېشىغا دېمەي، ئەلەيكەنى بېشىغا دەپ سالامنى كېيىنگە دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئىككى قاتار دەپتۇ. ئىككى قاتار دېيىشتە يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دىققەت سىزدە يا ئاڭلىمىدىمۇ، يا مۇشۇ بىر سەۋەب. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەقۇل ئەلەيكەسسالام. سەن سالام بەرگەن ۋاقىتتا ئەلەيكەسسالام دېمە. ئەلەيكەسسالام ئۆلۈكنىڭ سالامى، ئۆلۈمنى، ئۆلۈك كىشىلەرنىڭكى نېمىسىدۇر؟ سالىمىدۇر. يەنى قەبرىستانلىققا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەلەيكەسسالام دەيمىز. مەن ھايات، ھايات بولغان چاغنىڭ ئۆزىدە سەن دېگىن نېمە دېگىن؟ ئەسسالامۇ ئەلەيكە دېگىن. سالامنى ئەلەيكىنىڭ بېشىدىچۇ كەلتۈرگىن دېدى. ئەمدى بۇنداق دېيىشنىڭكى ئۆزىدە بۇ نېمە؟ ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەلەيكەسسالام دېمىدى. يەنى يۇقىرىدا قەبرىنى زىيارەت قىلغان بابتىمۇ ئوقۇدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم ئەھلە دىيارى قەۋمى دەپ سالامنى بېشىغا دەيدۇ. ئەمما بۇ يەردە بۇنداق نېمە ئۈچۈن دەيدۇ دېسە، بۇ جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە سالاملاشقان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلەيكە ئەسسالام دەپ ئەلەيكىنى بېشىغا سالامنى كېيىن كەلتۈرىدىغان ئىش باركەن. مانا مۇشۇنداق بىر ئادەتنى ئۇنى تۈپتىن ئۆزگەرتىش ئۈچۈن، مانا بۇ ئاشۇ شەكىلدىكى سالام بولۇپ قالدى، ئۇنداق بولسا بۇنى دېمەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توسقان دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەلەيكە دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە ئوقۇغان ئادەملەر بىلىدۇ. ئەلەيكە دېگەن خەبەر مۇقەددەم، ئەسسالام دېگەن مۇبتىدائى مۇئەخخەر. ئانداق بولغاندىن كېيىن سىلىگىدۇر، سىلىگىدۇر سالام دېگەن گەپ بولىدۇ. سىلىگىدۇر دېگەن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، سالام دېگەن گەپنىڭ ئۆزى باشتا كەلسە، ئۇ چاغدا سالام سىلىگىدۇر دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم كۆڭلى باشتىكى گەپنى، قانچە گەپنى ئاڭلىسا ئادەم خوشۇپ قالىدۇ. خوش بولغان سالامنى باشتا ئاڭلىسا، ئەلەيكەدىن بېشىدا، ئۇ چاغ ئادەم خوشۇپ قالغان گەپ. مانا بۇ ھاياتلىق ئادەمگە نىسبەتەن بۇچۇ مۇۋاپىق. ئەمما ئۆلگەن ئادەمگە نىسبەتەن ئەلەيكە سالام دېسە، ئەلەيكە دېگەن يوقنىڭكى ئورنىدا بولغان بولغاندىكىن، مانا سالام دېگەن كېيىن دېگەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈك ئادەمگە مۇۋاپىق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دېگەن بولۇشى مۇمكىن ئەمدى. ئەمدى بىز ئەمدى قانداق دەيمىز؟ بىز ئەمدى بۇ ھېلىقى ئىسلام دىنىمىز رەسمىي ئوقۇپ بىر يەرگە كەلگەن بولغاندىكىن، ئەسسالامۇ ئەلەيكۇم دەيمىز ئەمدى. دېگەن دېدىم مەندىن، دېدىم مەن دەيدۇ. ئەنتە رەسۇلۇللا، سەن ئاللانىڭ ئەلچىسىمىسەن؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئاللانىڭ ئەلچىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى رەسمىي مېنى بىلدى. بۇنىڭ ھېچقانداق شەك يوق. مەن ئاللانىڭ ئەلچىسىدۇرمەنكى، مانا، ئەگەر ساڭا بىر مۇسىبەت يېتىپ قالسا، ساڭا بىر زەرەر، بىر ئىش يېتىپ قالسا، خاپىلىق ياكى بىر ئىش يېتىپ قېپتۇ. يېتىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن قىچىساڭ، مانا، دۇئا قىلساڭ سەن شۇ ئاللاغا، مانا، كەشىپ قىلىدۇ ئاللا سەندىن. نېمە قىلىدۇ؟ ياكى دۇئا قىلساڭ، يا قىچىساڭ شۇ پەيغەمبەرنى، مانا شۇ پەيغەمبەرنىڭ ئۆزى شۇ زەرەر ئىشنى سەندىن كەشىپ قىلىپ ئاچىدۇ. يەنى سەن ئاللاغا دۇئا قىلغان ۋاقىت ئۆزىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋەسىيىتى قىلىش ئارقىلىق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈننىتىگە مانا رەسمىي ئۇيۇش ئارقىلىق سەن ئاشۇنداق دۇئا قىلساڭ، ئاللا تائالا سېنىڭكى دۇئايىڭنى ئىجابەت قىلىپ، ساڭا يەتكەن مۇسىبەتنىڭكى ئۆزىنى، زەرەر ئىشنىڭ ئۆزىنى ئۈچۈن يوق قىلىۋاتىدۇ دەيدۇ. مەن مۇنداق پەيغەمبەر. ۋە ئەگەر يەتسە ساڭا ئامۇ سەنەتتىن، يەنى قەھەتچىلىك، يەنى ئاچارچىلىق، مانا مۇشۇنداق يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، پەس دۇئا قىلساڭ سەن شۇ ئاللاغا، قانداق قىلىدۇ ئاللا؟ مانا ئۆستۈرۈپ بېرىدۇ ئۇ ئاللا. ياكى دۇئا قىلساڭ سەن شۇ پەيغەمبەرگە، ئۆستۈرۈپ بېرىدۇ ئاللا شۇ قەھەتچىلىك ئىشقا سېنىڭ مەنپەئەتىڭ ئۈچۈن، بىر پايدىلىق ئۈچۈن بىر نەرسە ئۆستۈرۈپ بەردى ئۇ زېمىننى. ئانداق بولغاندىكىن، مەن مۇنداق پەيغەمبەر. ئەگەر ساڭا بىر قەھەتچىلىك ئىشى يېتىپ قاپتۇ. قەھەتچىلىك، ئاشۇنداق ۋەيرانچىلىق، ئاشۇنداق ئىش يەتكەن بولسا، مەسىلەن، قۇرغاقچىلىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن شۇ پەيغەمبەرنىڭكى ۋاسىتە قىلىش ئارقىلىق، سۈننىتىگە ئۇيۇش ئارقىلىق، سۈننەتتە نېمە دېگەن بولسا، سالات ئىستىسقا دېگەن ناماز بار. مانا ئاشۇنى سەن قىلىش ئارقىلىق ئاشۇنداق قىلساڭ، ئاللا مانا سېنىڭ دۇئاڭنى ئىجابەت قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە قەھەتچىلىكنى ھەممىنى يوقىتىپ، ئاللا يامغۇر ياغدۇرۇپ، سۇ ئەكەلتۈرۈپ، مۇشۇنداق قىلىپ بېرىدىغان پەيغەمبەرمەن دەيدۇ. ۋە ئەگەر سەن بولساڭ، سەن بىر زېمىندىكى مانا قەبرە، يەنى ھېچقانداق بىر يوق بىر زېمىندىچۇ سەن بولۇپ كەتسەن. ياكى پالات، يا پولاتكى، ئۇ زېمىنى، ئۇ پالات دەيدۇ، يەنى باياۋان. باياۋان بىر زېمىندا سەنچۇ بولۇپ كەپسەن ياكى ھېچقانداق بىر نەرسە ئۆسمەيدىغان، ھېچقانداق دەرەخ يوق، دەل-دەرەخ يوق بىر زېمىندا ئاشۇنداق بولۇپ قالساڭ، ئۇنىڭدىكى سېنىڭكى مانا ئۇلۇغۇڭ ئېزىپ كېتىپتۇ. نەگە بېرىشنى ئۇقالماپسەن. ئاشۇنداق بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن شۇ پەيغەمبەرگە سەن دۇئا قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر شۇ نېمەڭنى، شۇ ھېلىقى ماڭغان مەقسىتىڭنىڭ ئۆزى ساڭا نېمە قىلىپ بەردى؟ يا سېنىڭكى ئۇلۇغۇڭ ئېزىپ كېتىپتۇ. ئۇلۇغۇڭ يا يوقاپ كېتىپتۇ. يا يوقاپ كەتكەن بولسا، شۇ پەيغەمبەرگە دۇئا قىلىپ، پەيغەمبەرنىڭ دېگەن بويىچە، دېگەن سۈننىتى بويىچە دۇئا قىلىپ، پەيغەمبەرنىڭ ۋەسىلىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاسىتىسى بىلەن، ۋەسىلىسى بىلەن دەپ مۇشۇنداق دۇئا قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇ يۈتۈپ كەتكەن ئۇلاقنى، يەنى تۆگەننىڭكى ئۆزىنى ساڭا نېمە قىلىپ بەردى؟ ياندۇرۇپ بېرىدىغان پەيغەمبەرمەن. مانداق مېنىڭ مۆجىزەم بار دەيدۇ ئەمدى. دېدىم مەن، ئەھىد ئىلەييە. ئەھەدە يەھىدۇ دەيدۇ، تونى دېگەن گەپ ئەسلىدە. ئەھد ۋەدە، ۋەدە، ۋەدە دېگەن گەپ، مايدا ۋەسىيەت قىل دېگەن گەپ. ئانداق بولسا، يا رەسۇلاللا، ئانداق بولسا ماڭا ۋەسىيەت قىلسىلا، دېدىم. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەھقىرەننە شەيئەن مىنەل مەرۇپ. سەن مەرۇپ ئىشتىن، توغرا ئىشتىن، ياخشى ئىشنىڭكى ئىچىدىن ھېچقانداق كىچىككىنە بىر نەرسىنى سەنچۇ پەس كۆرمە، تۆۋەن كۆرۈپ قالما. بۇ تۆۋەن ئىش بولسا، مەن ئۇنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمەن دېمە. ۋەينا شۇكى، گەپ قىلغايسەن، سېنىڭكى بۇرادىرىڭگە ۋاھالۇكى سەن مانا يېيىلىپ تۇرغۇچىدۇرسەن شۇ بۇرادىرىڭگە. سەن يېيىلىپ، ئوچۇق ئاشكارا كۈلۈپ تۇرغان ھالەتتە سەن نېمە قىلغىن؟ بۇرادىرىڭگە گەپ قىلغىن. مەن سېنى شۇنىڭغا ۋەسىيەتچۇ قىلىمەن. ۋاھالەنكى سەن يېيىلىپ تۇرغۇچىدۇر شۇ بۇرادىرىڭگە سېنىڭ يۈزۈڭ. سۈيۈڭ ئىنبەسەتتە، يەنى بەس يېيىلىپ تۇرىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق يۈزۈڭ يېيىلىپ، ئوچۇق ئاشكارا مۇشۇنداق كۈلۈپ تۇرغان ھالەتتە نېمە قىلغايسەن؟ سېنىڭكى بۇرادىرىڭغا مانا گەپچۇ قىلغايسەن. مۇنداق ئاچچىق كەلگەندە قاپىقىنى تۈرۈپچۇ، ئۇنداقچۇ قىلما. جەزمەن مانا ئاشۇ نېمىنىڭ قاتارىدىندۇر؟ مەرۇپ ئىشنىڭ قاتارىدىندۇر. ۋە كۆتەرگىن سەن سېنىڭكى ئىشتىنىڭنى پاقاچىغىنىڭكى يېرىمىغىچىلىك. پاقاچىغىنىڭ يېرىمىغىچىلىكچۇ كۆتەر. پەسىگە ئۇنىمىساڭ سەن ئىككى ئوشۇققىچىلىك كۆتەر. دېدى، دەيدۇ. ۋە يىراق بولغىن سەن ئىشتاننى ئۇزارتىۋېتىشتىن. ئوشۇقتىن تۆۋەن ئۇنداق ئۇزارتىپ، ئۇنداق ئىشتان كىيىشتىن سەن نېمە قىلغىن؟ ساقلان. چۈنكى بۇ ئوشۇقتىن تۆۋەن ئىشتان كىيىشنىڭكى ئۆزى كىبىرلىكنىڭ قاتارىدىندۇر. مەنمەنلىكنىڭ نېمىسىدىندۇر؟ قاتارىدىندۇر. ۋە جەزمەن ئاللا تائالا ياخشى كۆرمەيدۇ مەخىل، مۇتەكەببىرنى، ئۆزى چوڭ تۇتقان كىشىنى نېمە قىلمايدۇ؟ ياخشى كۆرمەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھەممىمىزگە مەلۇم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مانا توقۇمىچىلىق دەيدىغان ئۇ چاغنىڭ، شۇ چاغدا يوقتى. ئۇ چاغدا كېيەيلىسى بىلەسى يوق. مانا ئاشۇنداق، بىر ئائىلىنىڭ ئۆزىدە بىر قانچە كىيىم بولدى، مۇشۇنداق، نېمە قىلىپ كىيىدىغان ئىشتى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا كۆپ ئادەم مۇشۇنداق بولغاندىن كېيىن بايلار ئۆزىنىڭكى بايلىقىنى ئىپادىلەش ئۈچۈن ھازىرقى، مەسىلەن، مەرسېدېس ماشىنا، ئاۋا، ماۋا، ئۆيۈم بار دەپ مۇنى كۆز-كۆز قىلغاندەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىنسانلار ئۆزىنىڭكى بايلىقىنى كىيىمنى ئۇزۇن، يوغان، كەڭرى كىيىش ئارقىلىق مانا ئۆزىنىڭكى بايلىقىنى يەنە ئىسپاتلايتتى. شۇ قىلىش ئارقىلىق ئۆزىنى مۇتەكەببىر قىلىپ قالغانلىرىنى چوڭ تۇتتى. بۇ ئادەت شۇتى. شۇتى. ئەمما ئۇ ئادەمنىڭكى قەلبى ئۇنداق ئەمەسكەن. ئۇنداق بىر ئۇزۇن كىيگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنداق بىر، ئۇنداق كۆڭلىدە ئۇنداق بىر ئىش يوق. مەسىلەن، ئىشتاننىڭكى ئۆزى ئوشۇقتىن تۆۋەن بولۇپ كېتىپتۇ. ئەمما ئۇ نىيىتىدە يوق. ئادەت شۇكەن. ياكى ئاشۇنداق كىيىپتۇ. ئۇ يەردە پۈتۈن ئىنساننىڭ ئادىتى مۇشۇنداق ئىشتاننى يا كىيىمنى ئۇزۇن كىيىدىغان ئادەتكەن. مانا ئۇنداق بولسا، بۇ بۇنىڭ قاتارىغىچۇ كىرمەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بار. ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن ھەدىس. بۇ ھەدىس سەن ئۇنىڭدىن ئەمەس دېگەن. چۈنكى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا كىبىرلىك قىلمايدۇ، ئۇنداق بولمىغاندىكىن سەن ئۇنىڭكى قاتارىدا ئەمەس دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسى بار. ۋە ئىن ئىمرەئۇن شەتەمەكە ۋە ئەييەرەكە. ۋە ئەگەر بىر ئادەم سېنى تىللىسا، ۋاي ئۇنداق مۇنداق تىللىغان بولسا ۋە ئەيىبلىگەن بولسا ئۇ ئادەم سېنى، ئانداق بىر نېمىسى بىلەنكى بىلىدۇ ئۇ ئادەم سەندە. سەندە بار نەرسىنى ئۇ ئادەم بىلىدىكەن. يەنى سەندە ئۇ شۇ ئەيىب باركەن. مەسىلەن، يا، سەن مانداقراق ئەيىبىڭ بار. شۇنى ئۇ ئادەم ئۇنى بىلىدىكەن. ئاشۇ نەرسىنى دېيىش ئارقىلىق باشقا ئادەم بىلمەيدىكەن. شۇنى دېيىش ئارقىلىق نېمە قىپتۇ؟ سېنى ئەيىبلاپتۇ. ئەيىبلاپ، ئو، مانداق دېگەن نېمە پاسكىنا ياكى ئانداق، مۇنداق دەپتۇ. مانا ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، پەس، سەن ئەيىبلىمىگىنسەن ئۇ ئادەمنى. مانا ئانداق بىر نېمە بىلەنكى، سەن بىلىسەن ئۇ ئادەمنى بار نەرسە بىلەن. ئۇ ئادەمنى بار ئەيىب بىلەن سەن ئۇنىمۇ سەن نېمە قىلما، ئۇنداق ئەيىبلاپ، ئۇنداق ئىشنىچۇ قىلما. دەيدۇ، دەيدۇ. ئەيىبلاشنىڭ ئۆزى نېمە؟ پەس كۆرۈش، خار كۆرۈش، بۇ قەتئىي نېمە ئەمەس. مۇئمىن مۇئمىنغا نىسبەتەن بۇرادەر. ھەممىسى ئوخشاش. ئوخشاش بولغاندىكىن ئۇ ئادەمدە بولغان بىر ئەيىب بار. مەسىلەن، يا قۇلىقى ئاڭلىمايدۇ، يا كۆزى كۆرەلمەيدۇ، يا ياشىنىپ قالدى، ياكى بولمايدۇ، مۇشۇنداق كېسەل. ئاشۇنداق ياكى سەل مانداقراق مىجەزى، يا ئاۋاز مانداقراق چىقىدۇ، يا مانداقراق ماڭىدۇ. مانا مۇشۇنى دېيىش ئارقىلىق ئۇ ئادەمنى كەمسىتىش قەتئىي دۇرۇس ئەمەس. ئەگەر ئاشتاق سېنى، سەندە بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەم سېنى ئاشتاق قىلىپ قالسا، سەنمۇ مانداققۇ دەپ ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلما. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. نېمىشقا؟ فەئىننەما ۋەبالۇ زالىكە ئەلەيھ. جەزمەن مەن ئاش ئىشنىڭكى گۇناھى ئۇ ئادەمگە بولىدۇ. ئۇ ئادەم سېنى ئەيىبلىدىما، سەندە بار بولغان نەرسىنى تىللاپ، ئەيىبلاپ، ھوي، سەن دېگەن ئانداق، مۇنداق دېدىما، دېگەندىكى بۇنىڭكى گۇناھى شۇ ئادەمگە بولىدۇ. سەن ئۇنداق قىلمىدىڭما؟ سەن ئۇ ئادەمنى، سەن ئاشۇ ئەيىبىنى، خاتالىقىنى، ئەيىب نۇقساننى بىلىپ تۇرۇپ، سەن ئۇ ئادەمنى ئۇنداق قىلمىغاندىكىن، ساڭا ئۇنىڭ قارشىلىقىدا ئۇ نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. مانا بۇ ھەدىسنى يەنە ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى، ئىمام تۇرمۇزى مانا بۇ يۇقىرىقى ئەبۇ جۇرىدىن رىۋايەت قىلدى، مانا سالام ھەدىسىنى. يەنە بىر رىۋايەتتە بار. پەس بولىدۇ سەن ئۈچۈن ئەجىر بولىدۇ. سەن ئاش ئادەم تىللىسىمۇ، ئەيىبلىسىمۇ، سەندە بار بىر كەمچىلىك بىلەن، ئانداق، مۇنداق دەپ، ئاشتا پاكا، ۋاي ئانداق دەپ، ئاشتا قىلسىمۇ، سەن ئۇنى شۈك تۇرغان بولساڭ، ساڭا ساۋاب بولىدۇ. ۋە ۋەبالۇ ئەلەي، ۋە بۇنىڭكى گۇناھى ئۇ ئادەمگە بولىدۇ. گۇناھ ئۇ ئادەم بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسىنى تىللىشىپ، ۋاي ئانىدا بار نەرسىنى تىللاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمىغان نەرسە ئارقىلىق تىللىغان بولسا، ئۇ چاغ بۆھتان بولىدۇ. ئۇ ئەڭ ئېغىر گۇناھ. تۆھمەت بولىدۇ، ئەڭ ئېغىر گۇناھ. ئەمما بار نەرسە دېيىش ئارقىلىق ئاشۇنداق تىللىغان بولسا، سەن ئۇمۇ نېمە ئۇ خاتا، شۇنىڭ قارشىلىقىغا سەن ئۇنى سەن تىللىماپسەن، سەن ئۇنى خاتالىق، ئۇندا ئەيىب بار ئىكەنلىكىنى بىلىدىكەنسەن سەندە. ئۇنى كەمچىلىك بارلىقىنى ياكى ئاشۇنداق مىجەزى يا ئانداق ئىكەنلىكىنى ياكى بەدىنى ياكى نېمە ئىكەنلىكىنى بىلىدىكەن. ئاشۇنى سەن قىلماپسەن. ئۇنىڭ ساڭا نېمە بەردى ئاللا؟ ئەجىر بېرىدۇ. مانا بۇ ئادەمگە جازا بېرىدۇ. دېدى، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.